ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئاكادېمىيە سۆھبەتلىرى پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن مەغپىرەت كامال. ئۆتكەن ھەپتە بىز ئۇيغۇر بىناكارلىق مەدەنىيىتى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارغانتۇق. ئۇيغۇر بىناكارلىق مەدەنىيىتىدە بىنالار، ئۆيلەر، ئۆينىڭ ئىچىنىڭ بېزىلىشى، بىنالار ھەققىدە مەلۇمات بەردۇق. ئەلۋەتتە، بىنانىڭ سىرتى، يەنى ھويلا ئاراملىرىمىز، ئۆيىمىزنىڭكى، قورالىرىمىزنىڭكى ئەتراپىنىمۇ ناھايىتى دىققەت بىلەن بېزەيمىز، لايىھەلەيمىز. بۈگۈن ئۇيغۇرلاردىكى مۇھىت ۋە باغ-باغچە لايىھەلەش مەدەنىيىتى سۆھبىتىمىزنى ئېلىپ بارىمىز. ۋە بۈگۈنكى مېھمىنىم قىرىققالا ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئوقۇتقۇچىسى، مۇئەللىمى، دوكتور ماھىرە ئۆزچېلىك. ماھىرە خانىم، خوش كەلدىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. خوش بولدۇم. سىز ئۆزىڭىزنى قىسقا بىر تونۇشتۇرۇۋەتكەن بولسىڭىز. ئىسمىم ماھىرە. ئۆزۈم ئاتۇشتىن، ئالىي مەكتەپنى شيەندە ئوقۇغان. چىققان، تۈركىيەگە كەلگەندىن كېيىن ماگىستىرىم ۋە دوكتورامنى ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇدۇم. ئۇنىڭدىن كېيىن دوكتورامنى تۈگەتكەندىن كېيىن قەھرىمانماراش ئىككى ئىمام ئۇنىۋېرسىتېتىدا 4 يىل ئىشلىدىم. ئۇنىڭدىن كېيىن قىرىققالا ئۇنىۋېرسىتېتىگە كەلدىم. ھازىر قىرىققالا ئۇنىۋېرسىتېتى گۈزەل سەنئەتلەر فاكۇلتېتى پەيزاژ مىمارلىقى بۆلۈمىدە ئىشلەۋاتىمەن. سىز ئەمدى مۇشۇ مۇھىت ۋە باغ-باغچە لايىھەلەش ھەققىدە دوكتورا دىسسېرتاتسىيەڭىزنى ياقلاپسىز. شۇنداقمۇ؟ ھەئە. ئەمدى مۇھىت لايىھەلەش دەيمىزكى، ھازىرقى ئەمدى زامانىۋى بىر ئاتالغۇ مۇھىت لايىھەلەش. مۇھىت لايىھەلەشنىڭكى كۈنىمىزدىكى مەقسىتى ۋە ئەھمىيىتى نېمە؟ ئالدى بىلەن بۇنى بىر تونۇشتۇرۇۋېتەيلى، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مۇھىتقا قارىتا كۆز قاراشلىرى، ئۇنىڭدىن كېيىن مۇھىتنى لايىھەلەش ئۈچۈن، ئۆزىنىڭ ياشىغان يېرىنى چىرايلىق گۈزەللەشتۈرۈش ئۈچۈن نېمىلەرنى قىلدى ۋە بۇنىڭغا تەسىر قىلغان ئامىللار نېمە؟ مۇشۇ ھەققىدە سۆھبەت ئېلىپ بارايلى. بولىدۇ. دۇنيادىكى ھەر قانداق بىر ھاياتلىقنىڭ مەۋجۇتلۇقى ۋە تەرەققىي قىلىشى، ئەلۋەتتە، تاشقى مۇھىتنىڭكى قوللاپ-قۇۋۋەتلىشىدىن ئايرىلالمايدۇ. مەدەنىيەت ئىنسانلارنىڭكى تەبىئىي ۋە ئىجتىمائىي مۇھىتنىڭكى مەھسۇلى، يەنى نەتىجىسى. تارىختىن بېرى تەبىئەتنى، ئەجدادلىرىمىز تەبىئەتنى ئىنتايىن مۇقەددەس بىلىپ كەلگەن. شۇ تەبىئەتنى ئىنتايىن مۇقەددەس بىلىپ كەلگەن ئىنسانلىرىمىز بۈگۈنكى كۈندە پەن-تېخنىكىنىڭكى تەرەققىي قىلىشى، ھۆكۈمرانلىقى كېڭىيىشى بىلەن ھاياتلىقنىڭ ئەھمىيىتىنى يوقىتىپ قويماقتا ۋە راھەتپەرەسلىك كىشىلەرنىڭ ئىدىيەسىگە، ئېڭىگە سىڭىپ كىرىپ، تەبىئەت بىلەن ئىنسانلارنىڭ ئېڭىمۇ كۈنسېرى تاۋارلىشىپ كېتىۋاتماقتا. تاۋارلىشىپ كېتىۋاتماقتا. بۇنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. گەرچە كېيىنكى سانائەت دەۋرىگە كىرگەندىن كېيىن ئىنتايىن قولاي شارائىتلارغا ئېرىشكەن بولساقمۇ، لېكىن بىزنىڭ دۇچ كېلىۋاتقان، ئۇچراۋاتقان تەبىئىي كىرىزىسلىرىمىز، ئاپەتلىرىمىز، ئۇچراۋاتقان زىيانلىرىمىز، بۇنىڭغا تۆلەۋاتقان بەدەللىرىمىز تېخىمۇ كۆپ. شاد-خۇراملىق، شۇنداق دېسەكمۇ بولىدۇ، شاد-خۇراملىق ئىچىدە يوشۇرۇن كۆز يېشى تۆكۈشتىن خالىي بولالمايۋاتىمىز. بۇ مۇھىت لايىھەلەش كەسپى 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن باشلاپ ئوتتۇرىغا چىققان. بۇندىن بۇرۇن باغ ۋە باغچە سۆزى بىلەن ئىپادىلەنگەن. كېيىن مۇھىتىمىزنىڭ، تەبىئىتىمىزنىڭ بۇزۇلۇپ كېتىۋاتقانلىقىنى دۇنيا خەلقى بۇنىڭ پەرقىگە بارغاندىن كېيىن، 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن باشلاپ لاندسكېپ ئاركىتېكچر، يەنى ئىنگلىزچىدا لاندسكېپ ئاركىتېكچر، تۈركچىدە پەيزاژ مىمارلىقى، ئۇيغۇرچىدا ئىشتە مۇھىت ئارخىتېكتورى بولۇپ ئوتتۇرىغا چىققان. بۇ ئوتتۇرىغا چىقىپ، ئۇيغۇرچىدا بۇنى ئەمدى مۇھىت لايىھەلەش دەپ ئىپادىلىسەك تېخىمۇ ئۇيغۇن بولىدىغاندەك مۇنداق قارىدىم، ئەمدى مۇھىت لايىھەلەش. بۇ كەسىپ ئىنسانلارنىڭ مەۋجۇت بولۇشى، تەرەققىي قىلىشى، كىرىزىسلەر ئىچىدە، ھەر خىل، ھەر تۈرلۈك ئۇچراۋاتقان، بىز دۇچ كېلىۋاتقان شۇ كىرىزىسلەر ئىچىدە ھالاك بولماي، ئۆزىنىڭ يولىنى قانداق بېسىش كېرەكلىكى توغرىسىدا شۇ مەسىلىنى ھەل قىلىشنى كۆزدە تۇتۇپ ئوتتۇرىغا چىققان بىر كەسىپ. بۈگۈنكى كۈنىمىزدە دۇنيا تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان ۋە 21-يۈزيىلنىڭكى بىر مۇھىم كەسىپلىرى سۈپىتىدە ئۆزىنى كۆرسىتىشكە داۋام قىلىۋاتىدۇ. بۇ بىزنىڭ شۇ ئەمدى بۇ مۇھىتنى گۈزەللەشتۈرۈش بولۇپمۇ باغچە، ئۇنىڭدىن كېيىن بارغانسېرى ئادەملەر ھېلىقى بۇرۇنلار ئاسمانغا قاقاشقان ئۆيلەرنى، بىنالارنى ئېلىپ، بۇ 50-60 يىللاردىن بۇرۇن شۇنىڭدا ئولتۇرۇپ كەلگەنتى. ئەمدى ئىنسانلار قايتا تەبىئەتنى تونۇشقا باشلىدى. تەبىئەتتىن ئايرىلالمايدىغانلىقىنى ھېس قىلدى. شۇنداققۇ؟ بۇنىڭ ئەمدى ھېلىقى لايىھەلەشنىڭكى دائىرىسى، ئۇنىڭ ئەھمىيىتى تېخىمۇ ئېشىپ باردى. چوقۇم ئەمدى ئۆزلىرى ياشاۋاتقان يەردە كىچىككىنە بولسىمۇ بىر باغچە قىلىش كېرەكلىكى ھەققىدىكى تونۇش ئەمدى ئىنسانلارنىڭكى بۇنىڭغا قارىتا بولغان ھېلىقى دىققىتى تېخىمۇ ئېشىپ بېرىۋاتىدۇ. ئەمدى بىز ئۇيغۇرلاردىن قارايدىغان بولساق، بىز ھېلىقى يايلاقلاردا ناھايىتى كەڭرى، ئاسمىنى كەڭ يەردە ياشاپ ئۆگىنىپ قالغان بىر خەلقتە. بۇ بىز ئەمدى ھېلىقى تەبىئەت بىلەن ناھايىتى ئىككى قويۇن، تاش قويۇن بىر مىللەت. بۇنى ئۆتكەنكى پروگراممىلىرىمىزدىمۇ دەپ ئۆتۈپ كەتتۇق. بىز ئەمدى ئاستا-ئاستا ھېلىقى ئۆزىمىزگە يەرلىشىپ، بۇ مېنىڭ ئۆيۈمكەن دەپ بىر ئۆينى مۇقىم قىلىپ ياشاشقا باشلىغاندىن كېيىنمۇ مۇشۇ تەبىئەتكە بولغان سۆيگۈمىز، تەبىئەتنىڭ بىر پارچىسى ئىكەنلىكىمىزنى ئۇنتۇپ قالماستىن، ئۆزىمىزنىڭ ھېلىقى باغچىلىرىمىزنى، ئۇنىڭدىن كېيىن باغلىرىمىزنى، چوڭ-چوڭ باغلارنى قىلىپ، مېۋىلەرنى ئۆستۈرۈپ، بىزنىڭ ھېلىقى ئاساسىي ھېلىقى پەقەت مۇنداق بېزەك ئۈچۈن ئەمەس، بېزەپ قويۇش ئۈچۈنلا ئەمەس، ئۇنىڭدىن پايدىلىنىش، شۇنداقمۇ؟ تەبىئەتنى بىز ھېلىقى ئۆزىمىز بىلەن بىللە ياشايدىغان ھالغا ئەكېلىپ، ئاشۇنداق قىلىپ تەرەققىي قىلىپ كەپتىمىز. سىزچىمۇ شۇنداقمۇ؟ ئەلۋەتتە شۇنداق. بۇ شۇنى كۆرسىتىدۇ، ئەمدى بۈگۈنكى كۈنلۈكتە مۇشۇ مۇھىت لايىھەلەش كەسپىنىڭكى 21-يۈزيىلدا يېڭى بىر كەسىپ بولۇپ ئوتتۇرىغا چىقىشى ۋە تەرەققىي قىلىشى، كېلەچەكتىكى مۇھىم كەسىپلەرنىڭ بىرى بولۇشى ھەمدە بىزنىڭكى تەبىئىي قايناقلىرىمىزنىڭكى، تەبىئىتىمىزنىڭكى، يەنى يوق بولۇشىغا قاراپ يۈزلەنگەنلىكىنى، سۇ قايناقلىرىمىزنىڭكى يوق بولۇشىغا قاراپ يۈزلەنگەنلىكىنىڭ ئىپادىسى. ئەمدى بۇ كەسىپنىڭكى مەقسىتىگە كەلگەن ۋاقتىمىزدا، شەھەرلىشىش، كۆرۈۋاتقىنىمىزدەك، شەھەرلىشىش ئىنتايىن تېز سۈرئەتتە تەرەققىي قىلىۋاتىدۇ. ئارىستوتېلمۇ دېگەن ئۆز ۋاقتىدا، كىشىلەرنىڭكى سەھرادىن كىرىشى تېخىمۇ ياخشى ياشاش ئۈچۈندۇر، دەپتىكەن. ھەممە كىشى شەھەرگە ۋە شەھەر تۇرمۇشىغا ئىنتىلىدۇ. ئادەتتە بىر ئوقۇش پۈتتۈرگەن ئالىي مەكتەپ ئوقۇغۇچىسىمۇ شەھەردە خىزمەت تاپسام دەپ ئىنتىلىدۇ باشتا. مەن يېزامغا بېرىپ، يا بولمىسا سەھرامغا بېرىپ، ئۇ يەردە خىزمەت قىلاي دېمەيدۇ. شەھەر تۇرمۇشى ۋە سانائەت تەرەققىياتىنىڭ ئېھتىياجىنى قامداش ئۈچۈن تەبىئىي بايلىقلىرىمىز، سۇ قايناقلىرىمىز تۈگەش ئالدىدا تۇرماقتا ۋە ئېكولوگىيەلىك مۇھىت بۇزغۇنچىلىققا ئۇچراۋاتىدۇ. بىز بۇ خىل ئەھۋالنىڭ ئۇزاق داۋاملاشسا بولمايدىغانلىقىنى بىلسەكمۇ، لېكىن يەنىلا زامانىۋى شەھەر تۇرمۇشى ۋە بۇنىڭ قولايلىقىدىن مېھرىمىزنى قەتئىي ئۈزەلمىدۇق. بىر تال بىر تالدىن قاتار-قاتار تىزىلغان ئېگىز-ئېگىز بىنالارنىڭ كۈندىن-كۈنگە كۆپىيىشى، ئەتراپىمىزنىڭ بېتونلىشىشى، ئۈزۈلمەي ئۆتۈشۈپ تۇرغان ماشىنا ئېقىنى، دەرىجىدىن تاشقىرى ۋاراڭ-چۇرۇڭ كوچا-كويلاردا، ۋاراڭ-چۇرۇڭلۇق كوچا-كويلار نەپەس ئېلىشىمىزغىمۇ شارائىت بەرمەيۋاتىدۇ. تەبىئىتىمىز ۋە تەبىئىتىمىزنىڭكى ئەجدادلىرىمىزغا قالدۇرۇپ قويغان جاپا-مۇشەققەتكە چىداش، چىدامچان بولۇش، سەۋرچانلىق، قوشنىدارچىلىق، ئۆزئارا مېھىر-مۇھەببەتلىك بولۇش، مەردلىك، كەڭ قورساقلىق دېگەندەك ئالاھىدىلىكلىرىمىزنى سۇسلاشتۇرۇپ، بىزگە بۇنىڭ يېنىدا جىددىيلىك، ھارغىنلىق، غەم-قايغۇ، ئەندىشە، يالغۇزلۇق، روھىي بېسىم قاتارلىق غەيرىي نورمال ھالەتلەرنىڭ ھەممىسىنى بىزگە سۇنۇۋاتىدۇ. ئەمدى بۇ كەسىپنىڭ بۇ يەردىكى مەقسىتى مۇشۇ، ئاشۇلارغا ئاساسلىنىپ تۇرۇپ، بىر يەرنىڭ مەيلى ئۇ ئۆي باغچىسى بولسۇن، مەيلى مەھەللە باغچىلىرى بولسۇن، مەيلى شەھەر باغچىسى بولسۇن، مەيلى شەھەردىكى چوڭ كوچىلار، كىچىك كوچىلار، يوللار بولسۇن، مەيلى مەكتەپ باغچىلىرى بولسۇن، مەيلى تارىخىي يەرلەر بولسۇن، مازارلىق يەرلىرى بولسۇن، دوختۇرخانا ۋە ساغلىق قۇرۇلۇشلىرىنىڭكى يەرلىرى بولسۇن، رەسمىي ئىدارە ئورگانلارنىڭكى ئالدىدىكى يەرلەر بولسۇن، مەيلى چوڭ-كىچىك مەنزىرە ساياھەت رايونلىرى بولسۇن، بالىلار ئويۇن باغچىلىرىدىن تارتىپ ھايۋاناتلار باغچىسىغىچە مۇشۇنىڭغا ئوخشاش كۆپلىگەن، مۇشۇ يەردە ئىسمى ئاتالمىغان يەنە كۆپلىگەن يەرلەرنىڭكى ئىشلىتىلىشى، يەنە ئۇنىڭ ئىچىدە يەنە تاشلىنىپ كەتكەن يەرلەر بولسۇن، مۇشۇ يەرنىڭكى ئىشلىتىلىشى، لايىھەلەشتىكى ئاساسلىرىنى بەلگىلەپ، پۈتۈن ئىنسانلارنىڭ ياخشى ياشىشى ئۈچۈن قولايلىق، كىشىنى راھەت ھېس قىلدۇرىدىغان، ئىنسان ئايرىمى ياپمايدىغان، يەنى قېرى-ياش، چوڭ-كىچىك، ئەما، مېيىپ، ئىنسان ئايرىماي، ھەممەيلەن ئۈچۈن راھەت ياشاش ئىمكانى سۇنىدىغان ئېستېتىك، گۈزەل مۇھىت بەرپا قىلىپ، ئىنسانلارنىڭ مۇمكىن بولغانچە زامانىمىزنىڭ بېسىمىدىن ئۇزاق تۇتۇش ئۈچۈن راھەت نەپەس ئالالايدىغان يېشىل ماكان لايىھەلەپ خەلققە سۇنۇشنى مەقسەت قىلىدۇ. يەنى ئىنسان ئايرىم ياپمايدىغان دېگىنىمىزدە، يەنى بىر مېيىپ ھارۋىسى قوللانغان بىر كىشىمۇ ئۆيدىن چىققاندىن باشلاپ ھېچكىمنىڭكى ياردىمى بولماستىن، شۇ پىلانلانغان، تاسارلانغان، ئۆلچەم بويىچە تاسارلانغان شۇ يوللارنى قوللىنىپ، باغچىلارنى قوللىنىپ، ئاشۇ يەردە ئۆزى راھەت ھەرىكەت قىلىپ، راھەت نەپەس ئېلىپ، ئاندىن كېيىن ئۆيگە قايتىپ كېلەلەيدىغان ئاشۇنداق بىر مۇھىت تاسارلاشنى، مۇھىت لايىھەلەشنى مەقسەت قىلدۇق. ئەمدى دۇنيادا ۋە ئۇيغۇرلاردا مۇھىت لايىھەلەش ئالاھىدىلىكى قانداق ئەمدى؟ بۇ بەكمۇ پەرقلىنىپ كېتەمدۇ ياكى ئورتاقلىق بارمۇ؟ دۇنيادا باغچە مەدەنىيىتىنىڭ تەتقىقاتى باشقا مەدەنىيەتلەرگە قارىغان چاغدا مۇزىكا دەيمىز، سەنئەت دەيمىز، رەسىم دەيمىز، ئەدەبىيات دەيمىز. بۇ ساھەدىكى تەتقىقاتلارغا قارىغان ۋاقىتتا ناھايىتى كېيىن بولغان. ئىنسانلارنىڭكى تۇنجى قېتىملىق باغچە پىكىرلىرىنى ئۇلارنىڭ دىنىي ئېتىقادلىرى، پەلسەپىسى ۋە ئەپسانىلىرىگە ئاساسەن تەرەققىي قىلىپ كەلگەنلىكىنى بىلىمىز. باغچە سەنئىتى باشلاردا مەدەنىيەت سەۋىيەسىنىڭ بىر ئۆلچىمى سۈپىتىدە ئېسىلزادىلەرنىڭكى، خان مەلىكىلەرنىڭ ئارزۇ تەلەپلىرىگە ئاساسەن لايىھەلىنەتتى. ئۇنىڭدىن ئاۋۋال باغ ۋە باغچە دەپ، باشتىمۇ دەپ ئۆتكەندەك، ئاشۇ سۆزلەر ئىپادىلىنەتتى. كېيىن 19-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مۇھىت لايىھەلەش دەپ ئىپادىلىنىشكە باشلىدى. شۇ ۋاقىتتا ئېسىلزادىلەرنىڭكى تەرەققىي قىلىش جەريانىدا خان مەلىكىلەرنىڭ ئارزۇ تەلەپلىرىگە ئاساسەن لايىھەلىنەتتى ۋە بۇلارنىڭكى ئارام ئېلىش، كۆڭۈل ئېچىش يەرلىرى بولاتتى. ھەتتا پادىشاھلار ئۆزلىرىنىڭكى ئاياللىرى ئۈچۈن مەخسۇس باغچە لايىھەلەپ بەرگەنلىكى، مەسىلەن، بولۇپمۇ ئىران كۈلتۈرىدە، ئىران مەدەنىيىتىدە بابىلنىڭكى ئاسما باغچىلىرى دەپ دۇنيادىكى يەتتە خارىكانىڭكى بىرسى ھېسابلىنىدۇ. ئۇنىڭ ئەسلى يېرى بولمىسىمۇ، لېكىن ھېلىقى رەسىملىرىدىن شۇ بالكون شەكلىدە، قات-قات بالكون شەكلىدە ئايالىغا شۇنداق بىر باغچە لايىھەلەپ بېرىپتىكەن، شۇنداق مۇھتەشەملىكىدىن، ئۇنىڭ شۇ ۋاقىتتىكى زامانغا نىسبەتەن مۇھتەشەملىكىدىن ھازىرغىچە كۈنىمىزدە ئاشۇنىڭدىن ئۈلگە ئېلىنىپ تاسارلاشلار داۋام قىلىۋاتىدۇ. كېيىن ئاندىن كېيىن ئاستا-ئاستا خەلقنىڭ ئىستېمال سەۋىيەسىنىڭ يۇقىرى كۆتۈرۈلۈشى بىلەن بىللە، خەلقنىڭكى تەبىئەتتىن بارغانسېرى ئۇزاقلاپ كېتىۋاتقانلىقىنى بىلىپ، خەلق ئاممىسىغا ئېچىۋېتىلگەن. خەلق ئاممىسىغا ئېچىۋېتىلگەندىن كېيىن خەلقئارالىق بىر ئالاھىدىلىك قازانغان بۇ باغچە. ئىشتە تارىختا تۇنجى باغچە ئۆرنەكلىرىگە قارىغان ۋاقتىمىزدا، مىسىر، ئىران، مېزوپوتامىيە، روما مەدەنىيەتلىرىدە كۆرۈلىدۇ. بۇلارنىڭمۇ شۇ باغچە مەدەنىيەتلىرىنى ئۇلارنىڭكى پىرامىدلىرىگە، مازار تاشلىرىغا سىزىپ قويغان، ئويۇپ قويغان رەسىملىرىدىن، ھە، شۇ ۋاقىتتا بۇ مەدەنىيەتتە باغچە مەدەنىيىتى مۇنداقكەن دەپ شۇنىڭدىن كۆرۈۋالالايمىز. مىسىرلىقنىڭكى باغچىلىرىنىڭكى ئۇ رەسىملىرىدىن قارىغان ۋاقىت، ئالاھىدىلىككە قارىغان ۋاقتىمىزدا ساراي باغچىلىرى ۋە ئۆي باغچىلىرى ئىكەنلىكىنى، يەنى بايلارنىڭكى ئۆي باغچىلىرى ئىكەنلىكىنى، بىر-بىرىگە پاراللېل، سىممېترىك شەكىلدە لايىھەلەنگەنلىكىنى، جەننەتنى سىمۋول قىلىش ئارقىلىق تاسارلانغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ھەمدە باغچىلىرىدا بولۇپمۇ ھېلىقى ئىشلەتكەن ئۆسۈملۈكلەرگە قارىغان ۋاقتىمىزدا، خورما دەرىخىنىڭكى، ئەنجۈر دەرىخىنىڭكى، پالمىيە ۋە ئاكاتسىيە دەرەخلىرىدەك بىر تۈركۈم دەرەخلەرنىڭكى ئىشلىتىلگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇكام، سۆزىڭىزنى بۆلۈۋەتتىم. مىكروفونىڭىز يامان بوش كېلىۋاتقانلىقى ھەققىدە بىر نېمە كەلدى ماڭا. سىز سەل ئاۋازنى چىقىرامسىز؟ ياكى مىكروفون يېقىنراق تۇتۇڭ ئاغزىڭىزغىچۇ. ھە، بولدى. ئەمدى. ھە، ئەمدى ياخشى بولدى. ھە. ئوتتۇرا ئەسىرگە كەلگەن ۋاقىتتا ماناستىر ۋە شاتو باغچىلىرى ئۆزىنى كۆرسەتكەن. يەنى ماناستىر ۋە شاتو باغچىلىرىدا مىنىياتۇر شائىرلارنىڭ شېئىرلىرىدىن ۋە مىنىياتۇر رەسىم ئەسەرلىرىدىن بۇ باغچىغا مۇناسىۋەتلىك بىلگىلەرگە ئىگە بولالايمىز. بۇ باغچىلارغا قارىغان ۋاقتىمىزدىمۇ، بىناكارلىق ئىشلىرىنىڭكى ئېگىز تۆپىلىك يەرلەرگە، مۇھىت ئىشلىرىنىڭكى، مۇھىتنىڭكى پەس يەرلەرگە تاسارلانغانلىقىنى، لايىھەلەنگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. 1300-يىللاردا ئىتالىيەدە رېنېسسانس باغچە ئېقىمى مەيدانغا كېلىدۇ. بۇ باغچە ئېقىمى داچا باغچىلىرىدىن كۆرۈۋالالايمىز، بۇ داچا ۋە ساراي باغچىلىرىدىن كۆرۈۋالالايمىز. بۇ 1300-يىلدىكى رېنېسسانس ئېقىمىنىڭ ئۆرنەكلىرىنى، ئۈلگىلىرىنى. ئىنتايىن ھەشەمەتلىك ۋە ھەيۋەتلىك بىر باغچە سەنئەت، تامامەن بىر سەنئەت ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. 1600-يىلغا كەلگەن ۋاقىتتا ئىتالىيەدە مەيدانغا چىققان رېنېسسانس ئېقىمىدىن پايدىلىنىپ تۇرۇپ، فرانسىيە باروك باغچە شەكلىنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن 18-يۈزيىلغا كەلگەن ۋاقىتتا ئەنگلىيەدە ناتۇرالىزم باغچە ئېقىمى مەيدانغا كېلىدۇ. بۇ ناتۇرالىزم باغچە ئېقىمى قانداق مەيدانغا كېلىدۇ دېگەندە، ئۈنلۈك، مەشھۇر سەيياھ ماركو پولو ئۇ ۋاقىتتا يىپەك يولىدىن ئىشتە تىجارەت بىلەن شۇغۇللىناتتى. تىجارەت بىلەن شۇغۇللانغان ۋاقىتتا خىتايغا بېرىپ، خىتاينىڭ باغچىلىرىنى كۆرۈپ ھەيران قالىدۇ. كېيىن مەملىكىتىگە قايتىپ بېرىپ، ئۇ يەردىن بىر قانچە ئاكادېمىسىيەن ۋە ئىشچىلارنى ئېلىپ بېرىپ، ئۇلارنىڭ باغچىلىرىدىن ئۆرنەك ئېلىپ، ئۆزىنىڭكى مەملىكىتىدە، يەنى ئەنگلىيەدە ئۇيغۇلايدۇ. چۈنكى ئەنگلىيە خەلقى دالىلاردا يۈرۈشنى بەك ياخشى كۆرىدىغان خەلق ئىكەن شۇ ۋاقىتتا. شۇنىڭ بىلەن بۇ ناتۇرالىزم باغچە ئېقىمىنى مەيدانغا چىقىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىسلام قوبۇل قىلىنىدۇ. ئىسلام باغچىلىرى بەرپا قىلىنىدۇ. ئىسلام باغچىلىرىنىڭكى ئۆرنەكلىرى ھازىر ئىسپانىيە، ئىران، ھىندىستاندىن ئىبارەت كۆپلىگەن جۇغراپىيەلەردە كۆرۈلمەكتە. ئىسلام باغچىلىرىنىڭكى تەسىرى قۇرئاندا جەننەتنىڭ ئىنساننىڭ دىققىتىنى تارتىدىغان شەكىلدە تەسۋىر قىلىنىشى، مۇسۇلمانلارنىڭ جەننەتكە بولغان ھەۋىسىنى ئۆزى ياشىغان يەرلەرگە ئەكس ئەتتۈرۈشكە سەۋەب بولىدۇ. ئىسلام باغچىلىرىدا ياپيېشىل ۋە گۈزەل باغچىلار، سارايلار ۋە ئىبادەتخانىلارنىڭ ئەتراپىدا ياسالغان بولىدۇ. كۆلچەكلەرگە مەرمەر تاش، رەڭلىك مەرمەر، چىنىقىش ئىشلىتىلگەن بولىدۇ ۋە گۈل تەشتەكلەر، چىرايلىق بېزەلگەن گۈللەرنىڭ تېرىلغان تەشتەكلەرگە يەر بېرىلگەن بولىدۇ. بۇ ئىشتە دۇنيادا باغچە مەدەنىيىتىنىڭكى شەكىللىنىشى ۋە قىسقىچە شەكىللىنىشى ۋە تەرەققىياتنىڭ قىسقىچە شەكلى. ئۇنىڭدىكى ئۇيغۇرلاردا باغچە مەدەنىيىتى قانداق بولدى دېگەن ۋاقتىمىزدا، ئەجدادلىرىمىز ياشاپ ئۆتكەن جايلارغا قارىغان ۋاقتىمىزدا، بۇلارنىڭ، ئەجدادلىرىمىزنىڭكى قەدىمكى ئورخۇن يېنىسەي ۋادىلىرىدا، تارىم ۋادىلىرىدا، ئىلى دەريا بويلىرىدىكى كەڭ كەتكەن يايلاقلاردا، ئورمانلىقلاردا، بوستانلىقلاردا، ئويمانلىقلاردا تىرىكچىلىك قىلغانلىقى، قارلىق تاغلاردا، دەريالاردا، كۆللەر، بىپايان يېشىل ئوتلاقلار، سۇ مەنبەلىرى، بۇلارنى ۋە مال چارۋىلىرىنى سۇ، ئوزۇق-تۈلۈك، ئوت-چۆپ بىلەن تەمىنلىگەنلىكى، قۇياشنى ۋە ئاينى ھاياتلىق مەنبەسى دەپ بىلگەنلىكىنى بىلىمىز. ئۇنىڭدىن باشقا، گۈلدۈرماما دېگەندەك ئاسمان جىسىملىرىغا تاپقانلىقىنى بىلىمىز. ھاۋا ھادىسىلىرىگە تاپقانلىقىنى، قۇتسال بىلگەنلىكىنى بىلىمىز. سۇ ۋە سۇ مەنبەسى ئەجدادلىرىمىزنىڭ نەزىرىدە ئىنتايىن مۇھىم چوقۇنۇش ئوبيېكتى ئىدى. قەدىمكى ئەجدادلىرىمىز دەريا كۆللەرنى ھاياتلىق مەنبەسى دەپ قارىغان بولسا، دەريا كۆللەرگە يانداشقان تۆپىلىك، دەل-دەرەخلەرنى ئۆزىنىڭ كېلىپ چىقىش مەنبەسى ياكى ئەجدادلىرى دەپ چوقۇنغان. كۆك تەڭرى دىنى شۇ ئەجدادلىرىمىزنىڭكى تەبىئەتكە ماھىرە خانىم، سىزنىڭ ئاۋازىڭىز يەنە بەك بوش، بەك تۆۋەن دەۋاتىدۇ. كومپيۇتېرىڭىزنىڭ ئاۋازىنى بىراز چىقارسىڭىز بولارمىكىن؟ شۇنداق تەڭشەپ بېقىڭ. ئەمدى قانداقراق؟ ئەمدى ماڭا ياخشى كېلىۋاتىدۇ، لېكىن ماۋۇ ئاڭلىغۇچىلاردىن كەلگەن تەلەپلەرغۇ ئاۋاز بەك بوش دەپ. ھە. قايتا گەپ قىلىپ باقاي، ئاۋازنى ئاچتىم ھازىر. ھە، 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 ياخشى، ياخشى، ياخشى. ئەجدادلىرىمىز شۇ دەريا كۆللەرنى ئۆزىنىڭ ھاياتلىق مەنبەسى دەپ قارىغان بولسا، دەريا كۆللىرىگە يانداشقان تۆپىلىك دەل-دەرەخلەرنى ئۆزىنىڭ كېلىپ چىقىش مەنبەسى ۋە ئەجدادلىرى دەپ چوقۇنغان. كۆك تەڭرى دىنى ئەجدادلىرىمىزنىڭ تەبىئەتكە ۋە تەبىئەت ھادىسىلىرىگە چوقۇنۇش جەريانىدا كېلىپ چىققان بولۇپ، كۆكتۈرك ئۇيغۇر خانلىقى دەۋرىدە ئۇلارنىڭ تەبىئەت ئېتىقادچىلىقى نوقۇل تەبىئەتكە چوقۇنۇش ھادىسىسى بولماستىن، بەلكى چوقۇنۇش ئاساسىدا كېلىپ چىققان تەبىئەت دىنىدىن ئىبارەت ئىدى. بۇ بەك مۇھىم، بىزنىڭكى باغچە مەدەنىيىتىمىزنى ئوتتۇرىغا چىقىرىشتا مۇشۇ ئەجدادلىرىمىزنىڭكى تەبىئەت دىنى ۋە كۆكتۈرك دىنىنى ئولايلىرى، ھادىسىلىرى ئىنتايىن بەك مۇھىم. بىزنىڭكى ئىشتە تەبىئەتكە بولغان سۆيگۈمىز، مۇقەددەس بىلىشى، ئەجدادلىرىمىزنىڭ تەبىئەتنى ئىنتايىن مۇقەددەس بىلىشى بىزنىڭكى باغچە تەرەققىياتىمىزغىمۇ مۇھىم تەسىر كۆرسەتكەن ۋە شۇ شەكىلدە يانسىغان. ئابىيام، سىز ئەمدى قىسقىچىلىق باغچىلارنىڭ شەكىللىنىشى قانداق شەكىللەندى، ئىنسانلار قانداق باغچىلارنى لايىھەلەپ، ئۆزىنىڭ تەبىئىتىنى گۈزەللەشتۈردى ھەققىدە قىسقىچە تارىخچىسىنى دەپ ئۆتۈپ كەتتىڭىز. ئەمدى بۇ ھېلىقى باغچىلار ھېلىقى بابىلوندىكى ئاسما باغچىلىرىغىچە بارىدىكەنغۇ بۇ رىۋايەت. بۇنى ھېلىقى جەننەت باغچىلىرى دەپ، ئىنسانلار ئۇنى شۇ خىيال قىلىپ، قانداق يەرلەردە ياشايدۇ، جەننەت مەسىلەن قانداق دەپ شۇ خىياللار بىلەن تېخىمۇ گۈزەللەشتۈرگەنىكەن. بىزدە ھېلىقى چارباغلار دەپ بىر نېمە بار ئۇيغۇرچىدا. چارباغ. ھە، چارباغچە. مۇشۇ بابىلوندىكى ئاسما باغچىلار بىلەن بىر مۇناسىۋىتى بارمۇ؟ مەن ئاشۇنداق بىر نەرسە ئوقۇدۇم. چارباغ، چارباغ دەپ قويىمىز بىزدىمۇ بارغۇ. چارباغ، ئاسۇرنىڭكى باغچىلىرى، بۇمۇ ئىران مەدەنىيىتىدە كۆرۈلىدۇ. چارباغ، تۆت باغ، يەنى تۆت پارچە باغ، تۆتكە ئايرىلغان باغ. چارباغ. بۇ، ھە، تۆتكە ئايرىلغان باغ. بۇ باغنىڭكى ئەڭ مۇھىم ئالاھىدىلىكى مەھرىمىيەت تۇيغۇسىغا ئۈنۈم بېرىپ، ئاشۇنداق تەسۋىرلىگەن باغچە. يەنى ئاياللارنىڭ كىرىپ چىقىش يېرى، ئەرلەرنىڭ كىرىپ چىقىش يېرى، ئولتۇرۇش يېرى، ئارام ئېلىش يېرى، چاي ئىچىش يېرى دېگەندەك. چارباغ دېگەن شۇ تۆت پارچە باغ. تۆت باغچە. بىر-بىرىنى تىك كەسكەن، ئىككى يولدىن ئولۇشقان تۆت پارچە باغچە دېگەن گەپ. ئەمدى ھېلىقى سۇ، ھېلىقى مەركەزدە سۇ بولامدۇ؟ فونتانلار بولىدۇ، سۇ بولىدۇ، ھە؟ سۇ پۈتۈن ئىپتىدائىي جەمئىيەتتىن باشلاپ تا ھازىرغىچە سۇ باغچىنىڭ ئايرىلماس بىر قىسمى بولۇپ كەلگەن. سۇغا يەر بەرگەن. پەقەت سۇغا يەر بېرىش شەكىللىرى ئوخشىمايدۇ. بەزىلەر كەڭ يۈزلۈك، ھېلىقى سۇغا، دۇرغۇن سۇغا يەر بەرگەن بولسا، دۇرغۇن سۇغا، يەنى نېمە دېسەك، ھاۋۇزغا يەر بەرگەن بولسا، بەزىلىرى فونتان شەكلىدە، بەزىلىرى شارقىراتما شەكلىدە، بەزىلىرى سۇنىڭ ئىنتايىن ھەشەمەتلىك كۆرۈنۈشلىرىدىن پايدىلانغان، بەزىلىرى تىنچ سۇدىن پايدىلانغان، ئىنسان روھىنى تىنچلاندۇرۇش مەقسىتىدە، بەزىلەر سۇنىڭ ئاشۇ مۇزىكىلىق تەسىرىدىن پايدىلانغان، شۇنداق شارقىراتما شەكلىدە، فونتان شەكلىدە دېگەندەك، ھەر خىل ئۆزەللىكىدىن پايدىلانغان. سۇ، لېكىن باغچە تاسارىمدا بۇرۇنمۇ، باغچە لايىھەسىدە بۇرۇنمۇ مۇھىم ئورۇندا تۇرغان، ھازىرمۇ مۇھىم ئورۇندا تۇرىدۇ. سۇ ئېلېمېنتى باغچە تاسارىمىنىڭ، باغچە لايىھەلەشنىڭكى كەم بولسا بولمايدىغان بىر ئېلېمېنتى. توغرا دەيسىز. ئەمدى بۇ يىل بىز پادىشاھلارنىڭكى باغچىلىرىدا مۇشۇنداق ھېلىقى ناھايىتى ئۆلچەپ، چوقۇم ھېلىقى ئىنژېنېرلىق بىلىملەرنى ئىشلىتىپ شۇنداق قىلغان باغچىلارنى كۆرىمىز. ھەم بىزنىڭ ئەمدى ئۇيغۇرلارنىڭ بىز ئادەتتىكى ئۆيلىرىدە، ئادەتتە ھەممىسىنىڭ باغچىسى بولىدۇ چوقۇم. ھېلىقى ئۆيگە تىقىلىپ ياشايدىغان مىللەت ئەمەسقۇ. شۇ ھېلىقى باغلار، ئۇنىڭ ئۈزۈم باراڭنىڭ ئاستىدىكى ھېلىقى كاتتا، بۇلارنىڭكى بىر ئالاھىدە بىر لايىھەلەنگەنلىكىنى ئويلاپ ياكى خەلقنىڭ ئېھتىياجى، ئادەم دەپ ئۆتۈپ كەتكەن تەبىئەتنىڭ بىر پارچىسىنى ئۆزىنىڭ ئۆيىدە، ئۆزىنىڭ مۇھىتىدا قىلىش دەپ ئويلامسىز؟ ئەمدى ئۇيغۇرلارنىڭ مۇھىت لايىھەلەش ئالاھىدىلىكى نېمە؟ ئىپتىدائىي دەۋرلەردىكى ئىنسانلار دەسلەپكى ئىپتىدائىي دەۋرلەردە تاغلىقلاردىكى تەبىئىي ئۆڭكۈرلەرنى، ئورمانلاردىكى دەل-دەرەخنىڭ كاۋاكلىرىنى ياكى دەرەخ شاخ-شۇمبىلىرىدىن تۇرالغۇ جاي ياسىغانلىقى مەلۇم. ئەڭ دەسلەپكى تۇرالغۇ جايلار كىشىلەرنىڭ پەقەت تەبىئىي ئاپەت ۋە يىرتقۇچ ھايۋانلاردىن قوغدىنىشىنى مەقسەت قىلغان. گۈزەللىك، ھېچقانداق گۈزەللىك تەلەپ قىلمىغان. ئاستا-ئاستا كىشىلەرنىڭكى گۈزەللىك تۇيغۇسىنىڭ ئېشىشىغا ئەگىشىپ، تۇرالغۇ ئولتۇراق ئۆي قۇرۇلمىسىنىڭكى گۈزەللىكىنى تەلەپ قىلىدىغان ئېستېتىك ئىقتىدار بارلىققا كەلگەن. نەتىجىدە بېزەكچىلىك ھۈنەر-سەنئىتى شەكىللىنىشكە باشلىغان. ئۇيغۇرلار كۆچمەنلىك ھاياتىدىن مۇقىم ھاياتقا ئۆتكەندىن كېيىن، سۈيى مول، يېرى مۇنبەت يەرلەرنى تاللاپ، چېدىر ئورنىغا مۇقىم تۇرالغۇ جايلارنى ياسىغان ۋە تېرىقچىلىق بىلەن شۇغۇللىنىشقا باشلىغان. مەيلى قايسى دەرىجىدە بولۇشىدىن قەتئىينەزەر، دەسلەپكى شەھەر مەدەنىيىتىنىڭ يىلتىزى تېرىقچىلىقنى ئاساس قىلغان بولىدۇ. تېرىقچىلىقنى ئاساس قىلغان مۇقىم ئولتۇراقلاشقان مەھەللىدىن كەلگەن بولىدۇ. پۈتۈن دىنلارنى قوبۇل قىلغانلىقىنى بىلىمىز. بۇددىزم، مانىزمنىڭ تەسىرىگە ئۇچرىغانلىقىنى بىلىمىز. مەيلى كۈندىلىك ھاياتىدا بولسۇن، ئۆي ئىمارەت قۇرۇلۇشىدا بولسۇن، دىنىي ئېتىقادى ئاساسىدا شەكىللەنگەنلىكىنى كۆرۈۋالالايمىز بۇ ياشاش شەكلىنىڭكى. بۇنىڭ بىلەن بىرلىكتە، سېپىللەر، قەبرىلەر، ئېقىن سۇلارنىڭ بويلىرىدا باغچىلار بەرپا قىلىنغان. ھەتتا باغچىلاردا باشلاردا سەي، كۆكتات، مېۋە-چېۋە يېتىشتۈرۈش ئارقىلىق بىر-بىرى بىلەن ئېلىم-بېرىمدە بولغان. قوشنىلار ئارا بىر-بىرى بىلەن ئېلىم-بېرىمدە بولغان. كېيىن ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىن، ئاز ئاۋۋال دەپ ئۆتكەندەك، ئىسلام دىنىنىڭكى جەننەت شۇنداق گۈزەل تەسۋىرلىشى بىلەن، جەننەتكە بولغان ئۆزىنىڭكى ئاشۇ ئىشتىياقىنى ئۆزى ياشىغان مۇھىتتا ئەكس ئەتتۈرۈش ئۈچۈن ھەمدە ئەجدادلىرىمىزنىڭكى تەبىئەت دىنى، كۆك تەڭرى دىنىدا كۆرگىنىمىزدەك، تەبىئەتكە بولغان چوقۇنۇش، تەبىئەتنى مۇقەددەس بىلىشتىن ئىبارەت ئالاھىدىلىكىنى شۇ ئۆزىنىڭكى ياشىغان ماكانلىرىدا، باغچە تاسارىملىرىدا، ھويلا-ئارام تاسارىملىرىدا يانسىتقان. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ ۋەتىنىمىزنىڭكى مېۋىلىرىنىڭ خىللىرى كۆپ. سەرخىل، رەڭگىلىرى شۇنداق چىرايلىق، تەمى تاتلىق، شۇنداق خۇش پۇراق مېۋىلىرىمىز دۇنياغا داڭلىق، يەنى مېۋە-چېۋە ماكانى دېگەن نامى بار. مېۋىلىك باغ بىنا قىلىش جەھەتتە ئۇزۇن تارىخقا ئىگە ۋەتىنىمىز ئۇيغۇرلار، ھە؟ ئۇيغۇرلار ئۇزۇن تارىخقا ئىگە. چۈنكى بۇنىڭ ھېلىقى ئىقلىم ئالاھىدىلىك ئەۋزەللىكىدىن پايدىلىنىپ، بۇ باغۋەنچىلىك مەدەنىيىتى، باغ مەدەنىيىتى تا ھازىرغىچە، كۈنىمىزگىچە كەلگەن. ھەتتا بۇ ئارامگاھ، سەيلىگاھ، مېۋىزارلىق، بىلمەم نە، ئانارزارلىق، ئەنجۈرزارلىق دېگەندەك ئارامگاھ، سەيلىگاھ ئىسىملىرى بىلەن ساياھەت رايونى شەكلىدە داۋام قىلىپ كەلمەكتە. ئۇيغۇرلارنىڭكى بۇ باغچە لايىھەلەش بىلەن مۇناسىۋەتلىك بىلىدىغان بىلگىلىرىمىز ئىنتايىن ئاز، يوق دېيەرلىك. چۈنكى بۇ بىناكارلىق مۇقىم ھاياتقا ئۆتكەندىن كېيىن ئاسان بۇزۇلۇپ كېتىدىغان ماتېرىياللارنى ئىشلەتكەنلىكى ئۈچۈن بىزگە ئۇ ۋاقىتتىن قېلىپ قالغان ھېچقانداق باغچە لايىھەلەشكە مۇناسىۋەتلىك بىلگىلىرىمىز يوق. پەقەت بىز ئاشۇ ئاتىلىرىمىزنىڭكى، ئەجدادلىرىمىزنىڭكى ئىپتىدائىي چاغدا تەبىئەتكە ۋە تەبىئەت ھادىسىلىرىگە چوقۇنغانلىقىنى، ئەجدادلىرىمىزنىڭ باغچىسىنىڭكى ئوۋ يەرلىرى ۋە ئورمانلىقلارنىڭ بولغانلىقىنى، كۆچمەنلىك ھاياتىدا تەبىئەت بىلەن بولغان مۇناسىۋىتى، يايلاق، قارلىق تاغ، تاش، تۈزلەڭلىك، ئويمانلىق، دەريالار، كۆللەر بولغانلىقىنى، تەبىئەت ئېتىقاد قىلغان، تەبىئەتنى سۆيگەن، تەبىئەتنى پۈتۈن كۈچ بىلەن قوغدىغان ۋە مۇقەددەس بىلگەنلىكىنى بىلىمىز. ئۇيغۇرلار مۇقىم تۇرالغۇ ھاياتىغا ئۆتكەندىن كېيىن، ئەجدادلىرىمىزنىڭ تەبىئەت ئېتىقادى، كۆك تەڭرى دىنىدىكى تەبىئەت سۆيەرلىكى مەدەنىيەتنىڭ داۋامى سۈپىتىدە داۋام قىلىپ كەلگەن. باشلاردا كىچىك باغچىلارنى بەرپا قىلىپ، مېۋە-چېۋە يېتىشتۈرۈپ، سەۋزە يېتىشتۈرۈپ، تېرىقچىلىق قىلىپ، كۈندىلىك تۇرمۇشتا پايدىلانغان ياكى ئىشتە بايام دەپ ئۆتكەندەك يەنە قولۇم-قوشنىلار بىلەن ئۆزئارا ئېلىم-بېرىمدە بولغان. ئاستا-ئاستا ئۇيغۇر بىناكارلىقى بىلەن پۈتۈنلەشكەن ئۆي، ساراي باغچىلىرى شەكلىدە تەرەققىي قىلغان. ھويلا بېزەش مەدەنىيىتىگە ئۆزگىچە ئۆرپ-ئادىتى، تەبىئىي مەنزىرە ئۆزەللىكى، ئالاھىدىلىكى مۇجەسسەملەنگەن. بۇ ھويلا لايىھەلەش مەدەنىيىتىگە قارىغان ۋاقتىمىزدا، ئابىيامۇ سىز دەپ ئۆتكەندەك، شۇنداق ھەشەمەتلىك، ئىنسانغا ھۇزۇر بېرىدىغان شۇنداق بىر لايىھەنى كۆرىمىز. مەيلى ھەر قانداق ئۇيغۇرنىڭ ئۆيىگە كىرسەك، چوقۇم پېشايۋانلىق ئۆي، ئاسما ئۈزۈم بولمىغان تەقدىردىمۇ، چوقۇم گۈللۈك، ھويلىسىنىڭ ئىچىدە مەلۇم بىر قىسىم گۈللۈك يەر بولاپ ئايرىلغان، يا بولمىسا شۇنداق تەشتەكتە گۈللەر. تەشتەكلىدە چىرايلىق ھەر خىل ھەر ياڭزا گۈللىرىنى يېتىشتۈرۈپ، ئۆزىنىڭ شۇ تەبىئەتكە بولغان سۆيگۈسىنى ئاشۇنداق ئىپادىلىگەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ، بىز بۇ پېشايۋان دېگەن ھويلىدا تاماق ئېتىش، يېيىش، ئىچىش، مەدەنىي پائالىيەت، كۆڭۈل ئېچىش، توي-تۆكۈن، ئارام ئېلىش، ئۇخلاشقا ئوخشاش ئېھتىياجىمىزنى قاندۇرىمىز. پېشايۋاندا بۇ كىشىگە، بۇ ئىنسانغا ھەقىقەتەن بامباشقا بىر ھۇزۇر بېغىشلايدۇ. بۇ مەدەنىيەت ھەمدە ئاشۇ خەلقىمىزنىڭكى كۆچمەنلىك ھاياتىدا داۋام قىلغان تەبىئەت دىنىنىڭكى، يا بولمىسا كۆك تەڭرى دىنىنىڭكى داۋامى شەكلىدە بۇ مەدەنىيەت تا ھازىرغىچە داۋام قىلىپ كەلگەن دېسەك بولىدۇ. بۇ ئەمدى پېشايۋاننىڭكى مەقسىتى مۇشۇ قۇياشتىن پايدىلىنىش، قۇياش نۇرىدىن پايدىلىنىشمۇ؟ شۇ ئالدىدا چوقۇم كۈن چۈشۈپ تۇرىدىغان، كۈنگە قاراپ ئۆيلەرنىڭ سېلىنىشى. شەرق تەرەپكە قارىغان بولىدۇ. ھە، قۇياش نۇرىدىن پايدىلىنىش. شەرق تەرەپكە ئادەتتە شۇ ئۆيلەرنىڭ ئىشىكى شەرق تەرەپكە قاراپ ئانداق ياسالغان بولىدۇ. شۇ قۇياش نۇرىدىن ياخشى پايدىلىنىشنى مەقسەت قىلغان. ئۇنىڭدىن باشقا، شۇ يەرگە مۇمكىن گۈللىرىمىزنى تىزىمىز. پېشايۋانغا ئۈزۈمنى ئاسىمىز. باراڭلىرىمىزنى، ئۈزۈم باراڭلىرىمىزنى شۇ پېشايۋانغا ئاتىلدۇرۇپ قالىمىز. ئۇنىڭ سايىسىدىن پايدىلىنىمىز، ھەم گۈزەللىكىدىن پايدىلىنىمىز. پۈتۈن پائالىيەتلىرىمىزنى ئاساسىي جەھەتتىن ياز ئايلىرىدا شۇنى قىلىمىز. شۇنىڭغىمۇ، شۇنىمۇ دەپ ئۆتۈش كېرەكلىكىنى توغرا تاپىمەن. ھازىر ما تۈركلىدىمۇ ماندا بىر ئەھۋال بار. ھېلىقى يازلىق دەپ، يازلىق، ئايرىم يازلىق ئىشلىتىدىغان. ئەمدى قىشتا ھېلىقى شەھەر مەركىزىگە كۆچۈپ كېلىپ، يازلىدا داھا سالقىن، داھا سېرىن بولغان، داھا يېشىللىك بولغان يەرلەرگە كېتىدىغان ئاشۇنداق ئەھۋالمۇ. بۇ مۇشۇ بىزنىڭكى يايلاق كۈلتۈرىمىزدىن، يايلاق مەدەنىيىتىمىزدىن قالغان بىر مەدەنىيەتنىڭ داۋامى دەپ قارىساق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە قارايدىغان بولساق، ئۆي ئىچىدىكى تام تورۇسلاردىن پېشايۋان تورۇسلىرى ۋە پېشايۋان تۈرۈكلىرىگىچە چىرايلىق بولغان ھېلىقى گۈللەرنىڭ، تەبىئەت رەسىملىرى، گۈل چېچەكلىرىنىڭكى رەسىملىرىنىڭكى سىر بوياق بىلەن سىزىلغانلىقىنى كۆرىمىز. ھەتتا بۇرۇن ئۆينىڭ تاملىرىغا چىرايلىق شارقىراتمىلىق، يېشىللىق، يېپيېشىللىق مەنزىرە رەسىملىرى سىزىلاتتى، سىر بىلەن ئاشۇنداق سىزىلاتتى. ھەتتا كۈندىلىك ئىشلىتىدىغان، ئۆيدە كۈندىلىك ئىشلىتىدىغان كىگىز، گىلەم، چىنە-قاچا دېگەندەك ئاشۇنداق ئەشيالىدىمۇ گۈل چېچەكلىرىنىڭكى رەسىمىنىڭ چۈشۈرۈلگەنلىكىنى كۆرىمىز. بىز بۇنىڭدىن شۇ ئەجدادلىرىمىزنىڭ تەبىئەتكە بولغان سېغىنىشى، سۆيگۈسىنى تاكى ئۆيلىرىنىڭ ئىچىگە قەدەر ئېلىپ كەلگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ھويلىدىن كېيىنكى باغ قىسمى ۋادەك بىلەن ياكى تام بىلەن ئايرىلغان بولىدۇ. ئۇ باغدا ئىشتە ھەر خىل مېۋە-چېۋە، سەي-كۆكتاتلار يېتىشتۈرۈلىدۇ. ئۇيغۇرلارنىڭكى ئىشتە باغ-باغچىسى ھېلىمۇ شۇنداق يايلاقلار، ئېقىن سۇلارنىڭ، شارقىراتمىلارنىڭ يەر ئالغان چىرايلىق، يېپيېشىل تەبىئىي يەرلەر، تەملىك، خۇش پۇراق، رەڭگارەڭ مېۋىلەر يېتىشتۈرىدىغان مېۋىزارلار، ئارامگاھلار، سەيلىگاھلاردۇر. لېكىن بۇ تۈردىكى يەرلەر شەھەر مەركىزىدىن ئۇزاقراق يەرلەردە يەر ئالغان بولغاچقا، ئىقتىسادىي كىرىمنى مەقسەت قىلغانلىقى ئۈچۈن، تۈرى نېمە بولسا بولسۇن، مەدەنىيەتنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ بۇلار. لېكىن پۈتۈن خەلققە خىتاب قىلالمايدۇ. خەلقنىڭ يېشىلگە بولغان ئېھتىياجىنى قاندۇرالمايدۇ. بولۇپمۇ شەھەرلەردە ئولتۇراقلاشقان خەلق ئۈچۈن يېتەرلىك ئەمەس. چۈنكى ھازىر خەلقئارانىڭ بەلگىلەپ بەرگەن كىشى بېشىغا توغرا كېلىدىغان يېشىل يەر مىقدارى 20 كۋادرات مېتىر. بىزنىڭكى شۇ مېۋىزارلىقلىرىمىزدا، ئارامگاھلىرىمىزدا، سەيلىگاھلىرىمىزدا، ھويلارام مەدەنىيىتىمىزدە، بىزنىڭ مەدەنىيىتىمىز، ئاتىلىرىمىزنىڭ بىزگە قالدۇرغان، مىراس قىلغان مەدەنىيەت داۋام قىلىۋاتىدۇ. لېكىن بۇ بىزنىڭكى ھازىرقى مۇھىت لايىھەلەشتىكى يېشىللىك ئېھتىياجىنى قاندۇرالامدۇ دېگەن ۋاقىتتا، مۇمكىن ئەمەس، قاندۇرالمايدۇ. چۈنكى يېشىللىك دېگىنىمىز، گۈزەل مۇھىت دېگىنىمىز، ئىنسان پەرقى كۆزەتمەي تۇرۇپ، ھەممە ئادەمگە خىزمەت بېرەلەيدىغان. چوقۇم باغچىلار، مەسىلەن، شەھەردە بىر باغچە، چىرايلىق بىر باغچە لايىھەلەندى. ھېرىپ ئىشتىن كەلگەن ۋاقىتتا يا بولمىسا ھەپتە ئاخىرلىرىدا ئائىلە بالىلىرىنى ئېلىپ، مۇنداق چۆگىلەپ، ئولتۇراپ سۆھبەت قىلىپ كەلگۈدەك ئاشۇنداق يەر چوقۇم پۇلسىز بولۇش كېرەك، كىرىش پۇلسىز بولۇش كېرەك، خەلققە خىتاب قىلىش ئۈچۈن پۇللۇق بولماسلىقى كېرەك كىرىشلىرىنىڭكى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى يېتەرلىك دەپ يېتەرلىك دەپ قارىمايمىز. تۇپراقلىرىمىزغا ئۇزۇن يىللاردىن بېرى بولۇپمۇ بىر قانچە يىل مابەينىدە كۆچ سىياسىتى يۈرگۈزۈلۈۋاتىدۇ، بۇنى ھەممىمىز بىلىمىز. بۇ پىلانسىز كۆچ، ئەمما مەقسەتلىك بىر كۆچ. بۇ سىياسەتنىڭ مۇھىتىمىزغا ئېغىر دەرىجىدە بۇزغۇنچىلىقلارنى ئېلىپ كېلىۋاتقانلىقى، بۇ ئەھۋالنىڭ ھاياتىمىزنى تەھدىت قىلىۋاتقانلىقى ئېنىق. شۇڭا خەلقىمىزنىڭ سالامەتلىكى، ھۇزۇرى دىققەتكە ئېلىنىپ، چوڭ يوللاردىن باشلاپ كىچىك كوچىلارغىچە خەلقىمىز ئولتۇراقلاشقان قورۇلاردىن باشلاپ مەيدانلارغىچە، مەكتەپ باغچىلىرى، ساقلىق قۇرۇلۇشلىرى، ئىدارە جەمئىيەت ئالدىدىكى بوشلۇق يەرلەر، ئىبادەت يەرلىرىنىڭ ھويلىلىرى، مازارلىقلار، ھەتتا تاشلىنىپ كەتكەن بىر پارچە ئالىقانچىلىك يەر بولسىمۇ، بوش قويماي، يېشىللەندۈرۈپ، خەلقنىڭ ئېھتىياجىغا خىزمەت قىلدۇرۇش كېرەك. چۈنكى يېشىللىقنىڭ، تەبىئەتنىڭ بىزگە ئېھتىياجى يوق. بىزنىڭ يېشىللىققا، تەبىئەتكە بىزنىڭ ئېھتىياجىمىز بار. توغرا دېدىڭىز. نوپۇسنىڭ بىردىنلا ھېلىقى كۆپىيىپ كېتىشى بىزنىڭ ھېلىقى ياشايدىغان دائىرىمىزنى ناھايىتى كىچىكلىتىۋاتىدۇ بىزنىڭ ۋەتىنىمىزدە. ھەتتا مازارلىقلار، مازارلىقلىرىمىز يوق. يەنى ھەم بۇنىڭدا ھەم بىر نەچچە مەقسەت بار. مەدەنىيەتنى پۈتۈنلەي يوق قىلىش ھەمدە ئۇ يەرنىڭكى ئەزەلدىن بىزنىڭ يېرىمىز ئىكەنلىكىدىكى ھېلىقى بىز قويۇپ كەتكەن مۆھۈرلەرنى، تامغىلارنى يوق قىلىش ئەمدى يوق قىلىشنى مەقسەت قىلىۋاتىدۇ. سىزنىڭ ئەمدى چۈشەندۈرگەنلىرىڭىزگە قاراپ، بىز ئۇيغۇرلاردىكى ھېلىقى باغچە لايىھەلەش مەدەنىيىتىنىڭكى پۈتۈنلەي ھېلىقى تەبىئەتنىڭ بىر پارچىسى سۈپىتىدە ئويلىنىپ، شۇ شەكىلدە، يەنى شۇ تەبىئەتتىن پايدىلىنىشنى مەقسەت قىلغانلىقىنى كۆرۈپ يەتتۇق. تەبىئەتنى ئۆز ئەينى يارىتىش. شۇنداق ئىكەن. سىز ھېلىقى دوكتورا دىسسېرتاتسىيىسىڭىزمۇ ناھايىتى مېنىڭ دىققىتىمنى چەكتى. تۈرك كۈلتۈرىنىڭ چىن باغچە ئەپسانىسى ۋە سانائەت ئۆزەندىكى پەلسەپىسى ۋە سانائەت ئۆزەندە ئەتكىلەنگەن. سىز بۇ دوكتورا تېزىڭىزدە نېمىلەرنى نېمە قىلدىڭىز؟ ئوتتۇرىغا قويۇشقا تىرىشتىڭىز. ئەمدى ئۇيغۇرلارنىڭ، يەنى تۈركلەرنىڭكى باغ-باغچە مەدەنىيىتىنىڭكى خىتاي باغ-باغچە مەدەنىيىتىگە تەسىرىكەنغۇ، ئاساسلىقى مەن شۇنداق چۈشەندىم. مەن بۇ دوكتور ماقالەمنى باشلاشتىن بۇرۇن شۇنى دەپ قويۇشنى توغرا تاپتىم. مازارلىقلار دېدۇق. ھەقىقەتەن بىزنىڭ ھازىر مازارلىقلىرىمىز يوق قىلىنىۋاتىدۇ. چۈنكى بىزنىڭ مەدەنىيىتىمىزنى يوق قىلىش مەقسىتى ئېنىقلام خىتايلارنىڭ. ھازىر بۇ مۇھىت لايىھەلەش كەسپى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، شۇنداق كەڭ دائىرىلىك لايىھەلەش ئېلىپ بېرىلىۋاتىدۇكى، مازارلىقلار، مەسىلەن، بۇرۇن خەقنىڭكى راھەت كىرىپ چىقالمايدىغان، قورقايدىغان، بىر خىل تېنى شۈركۈنىدىغان يەرلەر بولغانلىقى ئۈچۈن، ھازىر ئۇنى قالدۇرۇپ، خەقنىڭ قورقايدىغان، تېنى شۈركۈنىدىغان يەر بولۇشىدىن قالدۇرۇپ، مازارلىقنى مۇشۇنداق چىرايلىق بىر شەكىلدە، يېشىل بىر شەكىلدە، خەلققە بىر ھۇزۇر بېرىدىغان، قورقۇنچىنى ئازالتالايدىغان بىر شەكىلدە لايىھەلەش تەشۋىق قىلىنىۋاتىدۇ. ھەمدە پۈتۈن دۇنيادا بۇ ئالانلارغا ئەھمىيەت بېرىلىۋاتىدۇ. ئۇنىڭ سىرتىدا يەنە مۇشۇ مۇھىتىمىزنىڭكى ئىنتايىن بۇزغۇنچىلىققا ئۇچراپ كېتىشى، ئېكولوگىيەلىك تەڭپۇڭلۇقنىڭكى بۇزۇلۇپ كېتىشى سەۋەبلىك، ئىشتە، بەلكى يوللاردىمۇ كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. دىكەي باغچە دەپ قويىدۇ. ھېلىقى تاملىغا يېشىل مۇنداق ئۆسۈملۈكنىڭ تىكىلگەنلىكىنى كۆرىمىز. دىكەي باغچە. بۇ يەردىكى كەسپىي نېمىسى دىكەي باغچە. ئاشۇنداق نەرسىلەرگە، ئاشۇنداق يېشىللىقلارغا نېمە بولسا، ئىشقىلىپ، ئازراقلام يەر بولسىلام شۇنىڭدىن پايدىلىنىپ، خەلققە سۇنۇشقا تىرىشىلىۋاتقان بۈگۈنكى كۈندە، بىزنىڭكى ۋەتىنىمىزدە شۇ مازارلىقلار بولسۇن، ھەتتا بىزنىڭ ئۆيىمىزدىن تارتىپ كىردى بۇ بىزنىڭ مەدەنىيىتىمىزنى يوق قىلىش ھەرىكىتى ئۆيىمىزدىن تارتىپ داۋاملىشىۋاتىدۇ. ئۆيىمىزدىكى مىللىي پۇراققا ئىگە نېمە بولسا، شۇنى يوق قىلىپ، غەيرىيلەشتۈرۈش چاباسى ئىچىدە بولۇۋاتىدۇ. ئەمدى دوكتورا ماقالەمگە كەلسەم، دوكتورا ماقالەمنىڭ تېمىسى تۈرك مەدەنىيىتىنىڭ خىتاي باغچە پەلسەپىسى ئۈزەرىندىكى ئەتكىلىرى، تەسىرلىرى. مەن بۇ تېمىنى تاللاشقا سەۋەب بولغان نەرسە، مەن ماگىستىر دەرسى ئېلىۋاتقان مەزگىللىرىمدە، پەيزاژ سەنئەت تارىخى، يەنى مەنزىرە سەنئەت تارىخى ياكى مۇھىت سەنئەت تارىخى دەپ بىر دەرسىمىز بارتتى. بۇنى بەرگەن ئوقۇتقۇچىمىز سەنئەت تارىخى، دۇنيا سەنئەت تارىخىنى ئاڭلىتىركەن، پۈتۈن دۇنيادىكى باغچىلىنىڭكى، شۇ پەيزاژنىڭكى، مۇھىتنىڭكى تەرەققىيات تارىخىنى ئاڭلاتقان ۋاقىتتا، بۇ خىتاينىڭكى باغچە تەرەققىياتىدا شۇنداق بەك جىق تۇرۇپ كەتتى-دە. شۇنداق داڭلاپ، 3000 يىللىق تارىخى بارلىقىنى، دۇنيادا ئەڭ ئۇزۇن باغچە مەدەنىيىتىگە ئىگە خەق ئىكەنلىكىنى داڭلاپ شۇنداق ئاڭلىتىپ كەتتى. ھەتتا باشقا مەدەنىيەتلەرنى 15-20 مىنۇت ئاڭلاتقان بولسا، خىتاي مەدەنىيىتىنى 1 سائەت ئاشۇنداق ئاڭلىتىپ كەتكەن ۋاقىتلىرى بولغان. شۇڭلام بۇ مېنىڭ كاللامغا تاقىلىپ قالدى-دە، بۇنى، بۇ خىتاينىڭكى مەدەنىيىتى، باغچە مەدەنىيىتى بۇنداق بولسا، بىزنىڭ ئەجەبا قانداقدۇ دېگەن ئاشۇنداق بىر كاللامغا سوئال كېلىپ، بۇ ئارىدا ئىشتە ماگىستىرىمنىمۇ تاماملىغان بولدۇم. ئۇنىڭدىن كېيىن دوكتورنى باشلاپ، دوكتورامدا تۈرك كۈلتۈرىنىڭكى، تۈرك مەدەنىيىتىنىڭكى خىتاي باغچە پەلسەپىسى ئۈستىدىكى تەسىرلىرى دېگەن تېمىنى تاللىدىم. تاللىغاندىن كېيىن، ئىشتە، تۈركلەرنىڭكى ياشاش شەكلى بىلەن مۇناسىۋەتلىك، دىنىي ئېتىقاد بىلەن مۇناسىۋەتلىك، جىسمانىي ۋە روھىي جەھەتتىن تەبىئەت بىلەن بولغان مۇناسىۋىتىنى، قانداق مۇناسىۋىتى بارلىقىنى، خىتايلارنىڭكى باغچە پەلسەپىسى بىلەن مۇناسىۋەتلىك ماتېرىياللارنى تاپتىم. ئىككىسىنى سېلىشتۇردۇم. ئىسلامىيەتتىن بۇرۇن قۇرۇلغان ھون ئىمپېراتورلۇقى، شەرقىي ھون ئىمپېراتورلۇقى، توبالار، كۆك تۈرك دۆلىتى، ئۇيغۇر دۆلىتىنىڭكى ئەسكىرىي ۋە سىياسىي، ئىقتىسادىي، دىنىي جەھەتلىرىدىن خىتايغا ئىنتايىن چوڭ تەسىر كۆرسەتكەنلىكىنى، تۈركلەرنىڭ دۇنيا قارىشى ۋە ئېتىقادىنىڭ خىتايلارنىڭ ئىجتىمائىي قۇرۇلمىسى، دۆلەت ئىدارىسىگە كۆرسەتكەن تەسىرىنى ئوتتۇرىغا قويدۇم. بۇنىڭدىن كېيىن باغچە تارىخى ۋە باغچە سەنئىتىگە ۋە باغچە پەلسەپىسىگە يەر بەردىم. بۇ جەرياندا سىنولوگ ئەبەرخارتنىڭكى قايناقلىرىدىن بەك ياخشى پايدىلاندىم. بەك ياخشى ئەسەرلىرىنى ئوتتۇرىغا چىقارغانىكەن ئۆزى. خىتاينىڭكى باغچە پەلسەپە سىستېمىسىغا قارىغان ۋاقتىمىزدا، بۇنىڭكى پەلسەپىچىلىرى، كۇڭزى، لاۋزىغا ئوخشاش پەلسەپىچىلەرنىڭكى شۇ پەلسەپىسىگە تايىنىپ، باغچە لايىھەلىگەنلىكىنى كۆرۈۋالالايدىكەنمىز. ئۇ كۇڭزى، لاۋزىلار نېمىنى ئوتتۇرىغا قويىدىكەن دېگەن ۋاقىتتا، كائىناتنىڭ مەۋجۇت بولۇشىدىكى ئەپسانىلەرنى ئاساس قىلىپ كېلىشتۈرگەنكەن ئۇ ئۆزىنىڭكى پەلسەپىسىنى. ئىشتە بىزنىڭكى ئەجدادلىرىمىزنىڭكى چوقۇنغان تەبىئەت دىنى ئوخشاش ئۇنىڭدىن، ئاشۇنىڭدىن تەسىر ئېلىپ، ئاندىن كېيىن كېلىشتۈرگەنكەن ئۆزىنىڭ پەلسەپىسىنى. داۋاملىق ئىشتە ئىنسانلارغا شۇنى تەۋسىيە قىلىدىكەن ئۇلار پەلسەپىسىدە، تەبىئەتكە ھۆرمەت قىلىشنى، كائىناتنى تونۇشنى، بىر-بىرىگە ياخشىلىق قىلىشنى تەۋسىيە قىلىدىكەن. بۇ كۇڭزى لاۋزى پەلسەپىسىمۇ كۇڭزى ھايات ۋاقتىدا، لاۋزى ھايات ۋاقتىدا ئۇيغۇنلانغان ئەمەس ئىكەن. بۇلار ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇيغۇنلىنىدىكەن. بۇنىڭ بىلەن شۇ داۋاملىق تەبىئەتكە ھۆرمەت قىلىشنى، كائىناتنى تونۇشنى، بىر-بىرىگە ياخشىلىقنى تەۋسىيە قىلغاندىكىن، بۇ چىن باغچە پەلسەپىسىدە، خىتاينىڭ باغچە پەلسەپىسىدە تاغ، تاش، كۆل، دەريالار بۇ باغچىنى شەكىللەندۈرگەن ئاساسلىق ئېلېمېنت بولاپ قالىدىكەن. ئۇيغۇر دۆلىتى قۇرۇلغۇچە 2700 يىل تۈرك مەدەنىيىتىنىڭ تەسىرىدە قالغانلىقىنى ئىشتە قايناقلىرىدىن تاپتىم، شۇ تەسىردە قالغانىكەن. بۇنىڭ ئۈچۈن پىلوزوپلارنىڭ ئوتتۇرىغا قويغان پەلسەپە ئىدىيەسىنىڭ ئاساسىدا تۈرك مەدەنىيىتىنىڭ ئۇنسۇرلىرىنىڭكى تەسىرىنىڭ بارلىقى ئېنىقلامدا، شاڭ سۇلالىسى دەۋرىدە خىتايلارنىڭكى كۆك تەڭرى دىنىنى قوبۇل قىلغانلىقى، قوبۇل قىلغانىكەن. چوۋ سۇلالىسى باشقۇرغۇچىسىنىڭ بېشىدىكى ئادەم، چوۋ سۇلالىسى دەۋرىدە ئۇنىڭكى بېشىدىكى ئادەمنىڭكى تۈرك ئىكەنلىكى يېزىلغانىكەن. بۇ ۋاقىتتا قانۇن پىكىرلىرىنىڭكى كۆپلىگەن تۈركچە سۆزنىڭ خىتايچىغا ئۆتكەنلىكى مەلۇمكەن. يەنى پەقەتلا باغچە مەدەنىيىتى ئەمەس، تىل مەدەنىيىتى، ئەدەبىيات، سەنئەت، مۇزىكا دېگەندەك كۆپلىگەن مەدەنىيەتنىڭكى خىتاي مەدەنىيىتىگە سىڭىپ كىرگەنلىكى يېزىلغانىكەن. مۇشۇ تۈرك مەدەنىيىتىنىڭ تەسىرىدە خىتايلار بۈگۈنكى مەدەنىيەتنىڭكى ئۇلىنى ھازىرلىغانلىقى مەلۇم بولىدىكەن ئۇ قايناقلىرىدىن. تۈركلەرنىڭكى مەدەنىيىتىدە، تەبىئەت دىنىدە ھاۋا، سۇ، ئوت، تۇپراق پۈتكۈل كائىناتنىڭ مەنبەسى دەپ بىلىنىدۇ. ئەمدى خىتايلارنىڭكى باغچە مەدەنىيىتىگە قارىساقمۇ، مۇشۇنىڭغا، مۇشۇلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، ھاۋا، ئوت، سۇ، تۇپراق، مۇشۇلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇ ھېلىقى فېڭشۈي پەلسەپىسى دەپ، يىن-ياڭ پەلسەپىسى دېگەندەك، ئاشتا پەلسەپىسىنى كېلىشتۈرگەنكەن. ھەتتا فېڭشۈي پەلسەپىسى دەپ باغچىلىرىدا بەك ئۇيغۇلايدۇ بۇلار. شۇلاردىن كەلگەنكەن. شۇنداقلا ئۇنى بەك بىزنىڭكى ئاتىلىرىمىزمۇ مۇشۇ ھاۋا، سۇ، ئوت، تۇپراقنى كائىناتنىڭ مەنبەسى دەپ بىلگەنلىكى ئۈچۈن بەك تۆت چوڭ ئېلېمېنت. بىلەتتى. ئەۋەت. خىتاي باغچىلىرىدىمۇ باغچە لايىھەلەشتىكى مۇھىم ئۇنسۇرلار دەپ بىلىنەتتى. تارىخىي قىممىتى بولسۇن، ئالاھىدىلىكى بولسۇن، خىتاي باغچىلىرى كۆك تەڭرى دىنى ئېتىقادى ھاكىم بولغان بىر پەلسەپە بىلەن تەبىئىيلىكنىڭ، تەبىئەتكە بولغان ھۆرمەتنىڭ ئالدىنقى پىلاندا يەر ئالغان بولۇپ، تۈرك مەدەنىيىتىنىڭ تەسىرى ئوپئوچۇق بۇ خىتايلارنىڭكى باغچە پەلسەپىسىدە، باغچە تاسارىم، باغچە لايىھە مەدەنىيىتى كۆرۈلمەكتىدۇر. بۇنى بىز شۇنداق، كىتابلاردا شۇنداق ئاڭلىتىدۇ ئەمدى. خىتاينىڭكى باغچە پەلسەپىسىنىڭكى ناھايىتى ئۇزۇن تارىخقا ئىگە ئىكەنلىكى، بۇنىڭكى پۈتۈن دۇنياغا، ھەتتا ياۋروپاغا تەسىر قىلغانلىقىنى سۆزلەيدۇ. لېكىن بىز بۇ قايناقلىرىدىن، بەك يېتەرلىك قايناق بولمىسىمۇ، لېكىن ئاساسى بار قايناقلىرىدىن بىز خىتاي باغچە مەدەنىيىتىنىڭكى تۈرك مەدەنىيىتىدىن، بىزنىڭ مەدەنىيىتىمىزدىن، بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ تەسىرىگە ئۇچرىغانلىقىنى ۋە بۇنىڭغا ئاساسلىنىپ، بىزنىڭ مەدەنىيىتىمىز شۇ نىڭكى پۈتۈن دۇنياغا تارقالغانلىقىنى، يەنى بىزدىن ئىلھام ئېلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ناتۇرالىزم باغچە پەلسەپىسىنىڭكى بىزنىڭ مەدەنىيىتىمىزدىن ئىلھام ئېلىپ تۇرۇپ كېلىشتۈرۈلگەنلىكىنى، ئاساس قاينىقىدا بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ بارلىقىنى كۆرۈۋالالايمىز. دوكتور ماقالىمدا مەن شۇنى ئوتتۇرىغا قويدۇم. ھە، بەك، بۇ ساھەدە ھېلىقى قىلىنغان ئىلمىي تەتقىقاتلار بەك ئازكەن. مەن ئاز گەپ قىلىشقا تىرىشىمەن، چۈنكى مېنىڭ مىكروفونۇمنىڭكى قوش چىقىۋاتقانلىقىنى دەۋاتىدۇ. مەنمۇ ھېس قىلىۋاتىمەن، لېكىن مەسىلىنى مەن ھەل قىلالماي قالدىم. ئەپۇ قىلىڭلار. سىز دەپ ئۆتۈپ كەتتىڭىز، ناھايىتى مۇھىم بىر تېمىدا نېمە قىپسىز، قولغا ئاپسىز. ھەقىقەتەن ھېلىقى بىزنىڭكى بۇ شامانىزمنىڭكى، شامانىزم ئۇزۇن يىللار كۆك تەڭرى ئېتىقادى بىلەن بىرلىكتە، شامانىزم، شامال، روھلار، قۇياش، توپراق، سۇ، كېيىن ئۇنچە ئۇيغۇرلار بۇنىڭغا ھېلىقى نېمىنىمۇ قوشىدۇ، مېتالنىمۇ قوشۇپ، توپراقنىمۇ قوشۇپ، شۇنداق كېڭەيتىدىغۇ ئۇنى. ئۇنى سىز بەلكى ياخشىراق بىلىسىز. بۇلارنىڭكى ھېلىقى، مەسىلەن، ھازىرقى خىتايلار ئەمدى بۇرۇنقى خىتايلارنىڭكى نېمىسى ئەمەس دەپ ئويلايمەن مەنمۇ. نۇرغۇن ئېلېمېنتلارنى ئۆز ئىچىگە ئېلىپ، نۇرغۇن ئەتراپتىكى خەلقلەر بىلەن بىرلىشىپ، بۇنىڭدىن كېيىن بىر خىتاي مىللىتىنى شەكىللەندۈرگەن. بۇ خىتاي مىللىتىنىڭ شەكىللىنىشىدە ئالتاي مىللەتلىرىنىڭكى تۆھپىسى ناھايىتى كۆپ، ئەتراپتىكىچۇ ھېلىقى كۆچمەن مىللەتلەرنىڭكى. نۇرغۇن تارىخ كىتابلاردا بۇنى يازىدۇ. ئەمما ئەمدى سىزنىڭ تەتقىقاتىڭىزدا بۇلارنىڭ، تۈركلەرنىڭ ۋە ئۇيغۇرلارنىڭكى تەسىرىنىڭ ناھايىتى قويۇق بولغانلىقىنى يەنە بىر قېتىم ئوتتۇرىغا قويۇپسىز. ئۇنىڭدىن كېيىن موڭغۇللاردىن باشلاپ، موڭغۇللار، مانچۇلار ناھايىتى ئۇزۇن يىللار يەنە ھۆكۈم سۈردى. بۇ خىتايلارنىڭ ھازىر تەرغىب قىلىۋاتقان باغچىلىرىنىڭ كۆپىنچىسىمۇ مۇشۇ دەۋرلەردە تېخىمۇ سىستېمىلىشىپ ئوتتۇرىغا چىققان. بۇمۇ ھېلىقى ئالتاي خەلقلىرىنىڭكى، موڭغۇللارمۇ شۇنداق، مانجۇلارمۇ شۇ ئالتاي خەلقلىرى دەپ قارىلىدۇ. بۇلارنىڭ ئەمدى ئۇلارنىڭ، خىتاينىڭكى ئاشۇ باغچە مەدەنىيىتىگە قوشقان تۆھپىلىرى تېخىمۇ چوڭ. سىزمۇ بەلكىم بۇ مېنىڭكى كۆز قارىشىمغا قوشۇلامسىز ياكى شۇنداق ئەمەسمۇ؟ مانجۇلارنىڭكى قوشقان مەدەنىيىتىنىڭكى كۆپلۈكىگە قوشۇلىمەن، ئەلۋەتتە. چۈنكى بېيجىڭدا ياغان يىخېيۈەن باغچىسى بار، يىخېيۈەن باغچىسى. شۇنىڭ ھېلىقى ئىشىكىدە يېزىقلىق مانجۇچە، بۇرۇنقى مانجۇچە، شۇ ئۇيغۇرنىڭ ئىشلەتكەن يېزىقى ئىكەنغۇ شۇ. كېيىن مانجۇ ئۇيغۇر يېزىقى، ھە. ھە، مانجۇ يېزىقى بولاپ، ھازىرقى مانجۇنىڭ ئىشلىتىۋاتقان يېزىقى ئىكەن. شۇنىڭدىن قارىغاندا شۇ مانجۇنىڭمۇ مەدەنىيىتىنىڭكى شۇ خىتاينىڭكى مەدەنىيىتىگە بەللى بىر تەسىرىنىڭ بارلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئەمدى موڭغۇل ھېلىقى چىڭگىزخاندىن كېيىن موڭغۇللارمۇ ئۇزۇن يىللار يەنە پۈتۈن خىتاينىڭكى ھازىرقى چېگرىسىنىڭ شەكىللىنىشىدىمۇ ناھايىتى چوڭ تۆھپە قوشقان خەلقلەردىن بىرى موڭغۇللار دەپ قارايمەن مەن ئەمدى. چۈنكى موڭغۇل چىڭگىزخاننىڭكى ۋاقتىدا شۇ بېيجىڭنى مەركەز قىلىپ، ھەتتا بېيجىڭنىڭ بەرپا قىلىنىشى موڭغۇللار دەۋرىدە قامبالىق پايتەخت دەپ بېكىتىلدى. ئۇنىڭدىن بۇرۇن باشقا بىر شاڭئەن دەيدۇ، شيەن دەيدۇ، شۇ يەرلەر خىتاينىڭ مەركىزى. ئەمما موڭغۇللار بېيجىڭنى مەركەز قىلىپ دۆلەت قۇردى. ئۇنىڭدىن كېيىن ئالتاي خەلقلىرى موڭغۇللارنىڭكى، موڭغۇل سارىيى، موڭغۇل خانلىرىنىڭ يېنىدا چوقۇم ئۇيغۇرلاردىن نۇرغۇن مەسلىھەتچىلەر بولغان. ھەر ساھەدە، ھەتتا موڭغۇللارغا تىل-يېزىقنى ئۆگەتكەن، موڭغۇل پەلسەپىسىنىڭكى شەكىللىنىشى، دۆلەت پەلسەپىسىنىڭ شەكىللىنىشىگە نۇرغۇن كىتابلارنى تەرجىمە قىلغانلارمۇ ئۇيغۇر ئۆلىمالىرى. بۇ كۆپ ھېلىقى تەتقىقاتلار قىلىنىپ، بۇ يېزىلىپ كەتتى. موڭغۇللاردىن باشلىنىپ ئەمدى تۈركلەرنىڭ ياكى ئالتاي خەلقلىرىنىڭكى تەسىرى تېخىمۇ يەنە بىر قېتىم بەلكىم، يەنە بىر ھېلىقى خىتاي مەدەنىيىتىگە بولغان تەسىرىنى كۈچلەندۈرىدىغان بىر باسقۇچقا كىردى دەپ قارايمەن مەن. دوكتورا دىسسېرتاتسىيىسىڭىزنى بىرەر قۇر كۆرۈپ ئوقۇپ چىقتىم. ھەقىقەتەن تەبرىكلەيمەن. ناھايىتى ياخشى بىر ھېلىقى بوشلۇقنى تولدۇرۇپسىز. مۇشۇنداق تەتقىقاتلارنىڭ بولۇشى كېرەك. بەك ھېلىقى تېخىمۇ بەك ئىنچىكە نۇقتىلىرىغا تېگىپ، تېخىمۇ بەك ھېلىقى ئىنچىكە نۇقتىلىرىغا دېيىنىپ كېڭەيتىش كېرەكلىكىنى، كېڭەيتىش كېرەك بولىدىغانلىقىنى ئويلايمەن. ھەم بۇندىن كېيىنكى ئاراشتۇرمامدا، چالىشمامدا مۇشۇنى كېڭەيتىشنى، تېخىمۇ كەڭ دائىرىلىك كېڭەيتىش مەقسىتىم بار. تەتقىقاتىڭىزنىڭكى مۇۋەپپەقىيەتلىك بولۇشىنى مەن ئۈمىد قىلىمەن. رەھمەت. ئەمدى بىزنىڭ ھېلىقى باغچە مەدەنىيىتىمىزنى ھازىر سىز ئابىيام دېگەنگە ئوخشاش نۇرغۇن ھېلىقى خىتاي نوپۇسىنىڭكى ھەممە تەرەپنى ئىگىلەپ كېتىشى بىلەن بىزنىڭكى ئېتىز-ئېرىقلىرىمىزمۇ، بىزنىڭ تېرىيدىغان زىرائەتلىرىمىز، ئۆستۈرىدىغان نېمىلىرىمىزنى يەنە مىللىي ئالاھىدىلىككە ئىگە، بىزنىڭ ئېھتىياجىمىز بولغان شۇ جۇغراپىيەنىڭ بىزگە ئاتا قىلغان مەھسۇلاتلىرىنى ياكى نېمەتلىرىنى ئېلىپ بىز يەيتتۇق، شۇلارنى يېتىشتۈرۈپ. ئەمدى ھازىر ناھايىتى چوڭ بۇزغۇنچىلىققا ئۇچراپ كېتىۋاتىدۇ. بۇ مەدەنىيەتنى قوغداپ قېلىش ئۈچۈن بىز نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مەدەنىيىتىمىز ھەقىقەتەن بەك تارىختا كۆرۈلۈپ باقمىغان دەرىجىدە يوق بولۇشقا يۈزلىنىپ تۇرۇۋاتىدۇ. ھازىر ھەتتا ياسىغان ئۆيلىرىمىزنىڭمۇ، ئۆزىڭىز ھېلىقى يېزىدىكى مىللىي ئۇسلۇبتا ياسىغان ئۆيلىرىمىزنىڭمۇ سۇپىمۇ بۇ خىتايلارغا تۇتىشىۋاتىدۇ. سۇپىنى ئاغۇزۇپ، ساپا، قويۇش، ئاشتا نېمىنى تەشۋىق قىلىۋاتقانلىق خەۋىرىنى ئالدىم ئۆتكەنلەردە. شۇمۇ بىزنىڭكى، شۇمۇ كۆزگە پېتىۋاتىدۇ-دە بۇنىڭكى. دېمەككى، بىزدىن قورقۇۋاتقان يېرى باركى، ئاشۇنداق پۈتۈن نەرسىمىزنى، ھەممە نەرسىمىزنى يوق قىلىۋېتىش، بەربات قىلىۋېتىش، ئۆچۈرۈۋېتىش. لېكىن بۇنى تارىخ بۇنى ئۆچۈرەلمەيدۇ. خىتاينىڭكى پەقەت بىزگە قىلغان شۇ زۇلۇمى، ئاسسىمىلياتسىيەسىلا تارىخقا يېزىلىپ قالىدۇ. لېكىن بىر مەدەنىيەتنىڭكى شەكىللەنگەن ئۇنداق ئۇزۇن 5000 يىلدىن كۆپرەك تارىخى بار بىر مەدەنىيەتنىڭكى ئۇنداق ئاسان يوقىلىپ كېتىشى مۇمكىن ئەمەس. لېكىن بۇ مەدەنىيەتنى، بولۇپمۇ مۇشۇ مۇھىت لايىھەلەش جەھەتتىكى مەدەنىيىتىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن چوقۇم ھازىر ماۋۇ پەيزاژ مىمارلىقى، تۈركچىدە پەيزاژ مىمارلىقى كەسپى پەقەت ئوقۇغان بالىلار بەك كۆپ يوق، ئۇيغۇرلاردىن ئوقۇغان بالىلار كۆپ ئەمەس. شۇڭا مۇشۇ كەسىپنى چوقۇم تاللاپ ئوقۇش كېرەك، چۈنكى بۇ كېلەچەكتىكى ئەڭ ھېلىقى ئېھتىياجلىق بولغان كەسىپ. چۈنكى قۇرغاقچىلىق يۈز كۆتۈرۈۋاتىدۇ، ئۆزىمىز كۆرگىنىدەك. بۇنىڭ ئۈچۈن شۇ چوقۇم مۇھىت، ياخشى لايىھەلەنگەن مۇھىت ئارخىتېكتورىغا ئېھتىياج بار دېگەن گەپ. ھەر تەرەپتىن دۇئال قايناقلىرىمىز، تەبىئىي قايناقلىرىمىز تۈگەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن چوقۇم كەلگۈسىدە ئېھتىياجى بار، ئېھتىياجلىق كەسىپلەردىن بىرسى. مۇشۇ كەسىپنى چوقۇم ئوقۇش كېرەك، تەتقىق قىلىش كېرەك. ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى يېزىپ قالدۇرۇش كېرەك. يېزىپ قالدۇرۇشلا يەتمەيدۇ. يېزىپ قالدۇرۇشنىڭ يېنىدا مىنىياتۈرلەر، پۈتۈن باشقا مەدەنىيىتىمىز بىلەن بىرلەشتۈرۈلگەن مىنىياتۈر يەرلىرى تەسىس قىلىش كېرەك. بولۇپمۇ يا تۈركىيەدە بولامدۇ، يا بولمىسا باشقا دۆلەتتە بولامدۇ. مەن تۈركىيەنى مۇۋاپىق دەپ ئويلايمەن. تۈركىيەدىكى ۋاقىپلىرىمىز، دەرنەكلىرىمىز دۆلەتتىن، دۆلەتكە پروژە سۇنۇپ بولامدۇ، مەلۇم بىر يەر تەسىس قىلىپ، ئۇ يەرگە مىنىياتۈر، مەدەنىيىتىمىزنىڭ مىنىياتۈرلىرىنى يەرلەشتۈرۈش كېرەك. ئۇيغۇر دۆلىتىنىڭ كىچىكلىتىلگەن، ئۇيغۇرلارنىڭكى كىچىكلىتىلگەن مەھەللىلىرىدە ھازىر مىنىياتۈر دەپ، ھە؟ ھە، كىچىكلىتىلگەن. ئوخشاش ئاشۇ ئادەتلىرىمىز، ئاشۇ ئۆي، باغچىلىرىمىز. بىناكارلىق بولسۇن، باغچە مەدەنىيىتى بولسۇن، ئۇلۇغلىرىمىز بار، قەشقەرلى مەھمۇد مازارلىقلىرىمىز بار، يۈسۈپ خاس ھاجىپ مازارلىقلىرىمىز بار، تاشلىۋېتىلگەن، تەرك ئېتىلگەن، ئۇنى بىز تاشلىۋېتىلگەن دەيمىز، چۈنكى ھېچقانداق بىر يېڭىدىن ساغلاملاشتۇرۇش نېمىسى قىلمىغان نەرنى بىز تاشلىۋېتىلگەن دەيمىز-دە، تارىخ، ئاشتا تارىخ. شۇ، شۇ، شۇ. ئۇنداق ئىمكانىيىتىمىز بولمىدىغۇ ھېلى. ھە، ئۇنداق بولغاندىكىن بىز شۇنىڭكى كىچىكلەشتۈرۈلگەن، يەنى مىنىياتۈر شەكلىنى، مەسىلەن، ئۇيغۇرلاردا مىنىياتۈر باغچە مەدەنىيىتى دەمدۇق، ياق، مىنىياتۈر مەدەنىيىتى دەمدۇق. مەن ئىنسان باغچىغا كېتىپ قالدىم. شۇ شەكىلدە ئاشۇنداق مەدەنىيىتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئاشۇنداق كۆچۈرۈپ كېلىش كېرەك دەۋاتىدۇ. ھە، تىرىشچانلىقنى كۆرسىتىشىمىز كېرەكلىكىنى ھەم بۇنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى دەيمەن، ساقلاپ قېلىشتا شۇ ئىنتايىن مۇھىم. بۇنىڭدا ئەمدى ھېلىقى مەھەللىنى بەرپا قىلىش، مەھەللىنى بەرپا قىلىش، مەھەللە بەرپا قىلغان ۋاقتىدا ھازىرقى زامانىۋى بىنالارنىڭ ئارىسىغا تىقىلىۋالماي، سىز دېگەندەك بىراز كەڭرى يەرلەرنى ئېلىپ، بىز ئاشۇ ۋەتەندىكى ئۆرپ-ئادىتىمىزنى، ئۆي شەكىللىرىمىزنى، باغچىلىرىمىزنى، باغلىرىمىزنى، شۇ يەردە يېتىشتۈرگەن ئارمۇت، نەشپۈت، ئالما، ئۆرۈك، تاشالمىلىرىمىزنى، مۇمكىن بولسا، شۇلارنى يېتىشتۈرۈپ، ئاشۇ ئۆي ئادەتلىرىمىزنى مۇشۇ تەرەپتىكى ئاشۇ مەھەللىمىزنى خۇددى قەشقەرنىڭ بىر مەھەللىسىگە ئوخشاش ياكى غۇلجىنىڭ بىر مەھەللىسىگە ئوخشاش قىلىپ يېتىشتۈرۈش، بەرپا قىلىش. بۇنىڭدىن كېيىن سىز دېگەندەك ئاشۇ بىزنىڭكى يۈسۈپ خاس ھاجىپنىڭ، مەھمۇد قەشقىرىنىڭكى مازارلىقلىرىنىمۇ ھەتتا ئاشۇ شەكىلدە مىنىياتۈر دېگىنىڭىزچىغۇ، كىچىكلىتىلگەن شەكلىنى كوپىيە قىلىپ ئاشۇ مەھەللىگە قويۇش. چۈنكى بىزنىڭ مەدەنىيىتىمىزنى، بىزنىڭ تارىخىمىزنى، بىزنىڭ ئەدەبىياتىمىزنى، بىزنىڭ كەچمىشىمىزنى شۇ نەرسىلەر بىلەن بىز بالىلىرىمىزغا، ياشلىرىمىزغا كۆرسىتىمىز، ئۆگىتىمىز. شۇ ئۆرپ-ئادەتلىرىمىزنى، شۇ ئۆزىمىزنىڭكى بىزگە خاس بولغان ئۆيلەردە ئولتۇرۇپ ياشىتىش ۋە ئۇنى داۋاملاشتۇرۇش. شۇ ئارقىلىق بىز باغ-باغچە، مۇھىت مەدەنىيىتىمىزنى كەلگۈسى ئەۋلادلارغا ئۆتكۈزۈپ بېرىمىز. شۇنداقمۇ؟ شۇ، شۇ. چۈنكى باغچە مەدەنىيىتى بىناكارلىق مەدەنىيىتى بىلەن بىر تۇتاش لايىھەلەنگەن بولىدۇ، بىر تۇتاش بولغان بولىدۇ. چوقۇم بۇ بىز ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ئۆزىمىزنىڭ سىرتىدا باشقىلارغىمۇ تونۇتۇش، باشقىلارغىمۇ بىلدۈرۈشنى مەقسەت قىلساق، چوقۇم مۇشۇ كىچىكلىتىلگەن شەكلىنىڭكى چوقۇم بىر يەردە بىر باغچە شەكلىندە، يادا دوغۇ تۈركىستان مىنىياتۈر دەمدۇق، شەرقىي تۈركىستان مىنىياتۈر دەمدۇق، شۇ شەكىلدە يەر ئېلىشىنىڭكى ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى دېمەكچىمەن. كۆپ رەھمەت. بۈگۈن ناھايىتى ياخشى بىر سۆھبەت بولدى. ھەقىقەتەن سىز بايقالمىغان تەرەپتىن تۇتۇپ، ئۇيغۇر مەدەنىيىتىنى يەنە دۇنيا سەھنىسىگە، خەلقئارا بىلىم سەھنىسىگە ئېلىپ چىقىشقا تىرىشىپسىز. كۆپ رەھمەت ئېيتىمەن. بۇنىڭدىن كېيىنكى تەتقىقاتلىرىڭىزغا مۇۋەپپەقىيەت تىلەيمەن. بىر نەچچە سوئال باردەك قىلىدۇ. مىڭ ئۆيلەرنىڭكى ناھىيەلىشىشى بىلەن بۇ مۇھىت، باغ-باغچە مەدەنىيىتىنىڭكى بىر مۇناسىۋىتى بارمۇ؟ مۇشۇنداق بىر سوئال كەلگەن. سوئالنى باشتىن ئالاي. مىڭ ئۆينى بايان قىلساڭلار دەپ بىر سوئال كەپتۇ. ئەمدى بۇ مىڭ ئۆيلەر قىزىل مىڭ ئۆيلەر دەپ ئويلىدىم. بۇددىست ۋاقتىدىن قالغان. ھە. ئۇ ۋاقىتتا شۇ بۇددىزمنىڭكى ئالاھىدىلىكلىرىنى ئەكس ئېتىپ بېرىدۇ. مىڭ ئۆيلەردە شۇ تام رەسىملىرى، مىڭ ئۆيلەردىكى تام رەسىملىرىدىن سۆز ئېتىلىدىغۇ. بۇددىزم دەۋرىگە ئائىت، بۇددىزم زامانىغا ئائىت بولغان ئىشتە ياشانتىلار، رەسىملەر ئەكس ئېتىلگەن. ئۇنىڭدا ھېلىقى ئۇيغۇرنىڭ باغچە مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك ھەر قانداق بىر نېمە، رەسىمنىڭكى يوقلۇقىنى نېمە قىلدىم، قايناق قىلدىم. لېكىن شۇ بار، تۇرپاننىڭكى تەبىئىي مەنزىرىسى ئىنتايىن گۈزەل. زامانىدا يىپەك يولىنىڭكى ئۆنەملى نۇقتىلىرىدىن بىرى ئىدى. 4000 كىلومېتىرلىق ئۇزۇنلۇقتا يىپەك يولىنىڭكى 2000 كىلومېتىر بىزنىڭ ۋەتىنىمىزدە ئۆتىدۇ. بۇ يەردە تۇرپان يىپەك يولى نېمىسىدە ئىنتايىن مۇھىم ئورۇنغا ساھىب. چۈنكى غەربتىن كەلگەنلەر ئاشۇ يەردە ئارام ئېلىپ، ئۆزىنى، ئىشتە ماللىرىنى رەتلەپ دېگەندەك قايتا يولغا قويۇلىدىغان نۇقتىسى ئىدى تۇرپان يىپەك يولىنىڭكى. بۇ ۋاقىتتا شۇ مەدەنىيەت تەسىرى، مەدەنىيەت ئەتكىلىشىملىرى بىر-بىرىگە تەسىر كۆرسەتكەن بولۇشى مۇمكىن شۇ ۋاقىتلاردا يىپەك يولى سەۋەبىدىن. لېكىن باغچە مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك ئۇنداق مىڭ ئۆيلەردە ئۇنداق باغچە مۇناسىۋەتلىك، باغچە لايىھەلەشكە مۇناسىۋەتلىك رەسىمنىڭكى مەۋجۇت ئەمەسلىكى نېمىسىنى ئۇچراتتىم. لېكىن ھازىرقى نېمىسىگە قارىغان ۋاقتىمىزدا، ھازىرقى مۇھىت لايىھەلەش مەدەنىيىتىگە قارىغان ۋاقتىمىزدا، ئۈزۈمزارلىقلار تۈركىيەدىكى، نېمىدىكى، تۇرپاندىكى ئايدىڭكۆل، بۇيلۇق دېگەندەك كۆپلىگەن ساياھەت رايونلىرىمىز بار. بۇ ئۆرۈكزارلىقمۇ بار، ھەتتا تۇرپاندا ئۆرۈكزارلىق دەپ بىر ساياھەت رايونلىرىمۇ بار. بۇ ھېلىقى ئۆرۈكنىڭكى ئەڭ چېچەك ئاچقان مەزگىلدە، ئىشتە يېقىن ئەتراپتىكى خەقلەر كېلىپ، ئۇ يەردە شۇ ۋاقىت ئۆتكۈزۈپ، ئىشتە كېتىدىغان بىر ساياھەت رايونى. ئۇنىڭ شۇ ھازىر باياممۇ دەپ ئۆتكەندەك، شۇ بۇ ساياھەت خاراكتېرلىك، پۇل تېپىش خاراكتېرلىك بىر پائالىيەت بولغانلىقى ئۈچۈن، بۇ بىزنىڭكى خەلقىمىزنىڭكى يېشىلگە بولغان ئېھتىياجىنى قاندۇرۇپ كېتەلمەيدۇ دەيمىز. شۇڭلاشقا بىز بارلىق كۈچىمىز بىلەن يېشىللەشتۈرۈش، كەنتنى، شەھەرنى يېشىللەشتۈرۈش پروژىسىگە دىققىتىمىزنى مەركەزلەشتۈرۈشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا يەنە تۇرپاندا قۇرۇقلۇق باغچىسى، قۇرۇقلۇق ئۆسۈملۈكلەر باغچىسىمۇ، ئاشۇنداق بىر باغچە باركەن. بۇ ھېلىقى، بۇ ئىنتايىن مۇھىم نەرسە. تۇرپاننىڭكى ھاۋاسى قۇرغاق بولغانلىقى ئۈچۈن، بەك ئىسسىق بولغانلىقى ئۈچۈن، ھېلىقى سۇ ئاز كېتىدىغان، سۇ قۇرغاقلىققا چىداملىق ئاشۇنداق بىتكىلەرنىڭ يېتىشتۈرۈلىدىغان، ئۆسۈملۈكنىڭ يېتىشتۈرۈلىدىغان ئاشۇنداق بىر باغچىسى باركەن. لېكىن ئۇ مىڭ ئۆيلەر بىلەن، مىڭ ئۆيلەردىكى رەسىملىرىدىن باغچە لايىھەلەشكە مۇناسىۋەتلىك ئۇنداق بىر رەسىم، ئۇنداق نەرسىلەر يوق. كۆرگىلى بولمايدۇ. ھە، كۆرگىلى بولمايدۇ. سىز ھازىر تۇرپان دېگەندىن ئېسىمگە كەلدى، بىزنىڭ كارىزلىرىمىز بار، بىلىسىز. ھە. ھە، ئاقامدىكى رەسىملىك كارىزنىڭ رەسىمى بەك، بەك ياخشى، بەك ھەيرانلىق ھېس قىلغان بىر مۆجىزە مەنچە ئۇ. ھە، مۆجىزە. بۇ كارىزلارنىڭكى، كارىزلارنى بويلاپ چىرايلىق مەھەللىلەر ئورۇنلاشقانىكەن. ئەمدى بۇ دۇنيا تارىخىدىكى چوڭ بىر مۆجىزە دەپ تونۇلۇۋاتىدۇ بۇ كارىزلار. بۇ كارىزنىڭكى بەرپا قىلىنىشى، مۇشۇ باغچە بەرپا قىلىنىشىنىڭكى بىر نېمىسىمۇ، بىر پارچىسىمۇ سىزچە؟ سۇ دېگىنىمىزدەك، ئۇ باشتا خەلقىمىز ھېلىقى سۈيى مول، تۇپرىقى مۇنبەت يەرلەرنى تاللاپ يەرلەشكەن دېدۇق. لېكىن تۇرپاندا شۇ سۇنى، ئاشۇ كارىزنى دۇنيا خارىكاسى دەپ دېيىلىۋاتقان كارىزنى پەقەت ئاشۇ ئۆزىنىڭكى سۇ ئېھتىياجىنى قامداش ئۈچۈن خەلقىمىز قېزىپ چىققان بىر مۇھەندىسلىك ئۈرۈنى، ئىنژېنېرلىق ئۈرۈنى مەھسۇلاتى. ھە، ھە، يەر ئاستىدىكى، ھە. ئەمما ئاشۇ شۇنداق چىرايلىق ھېلىقى باغچىلار، ئۇنىڭدىن كېيىن ئۈزۈم بارانلىرى، ئاشۇ كارىزنىڭ ئەتراپىدا ئاشۇنداق ئورۇنلاشتۇرۇلغانكى، كارىزنى بويلاپ شۇنداق مەھەللە سېلىنغان. بۇمۇ ئەمدى بىز دەپ ئۆتۈپ كەتتۇق، ئۇيغۇرلار ھېلىقى پەقەت ھېلىقى بېزەش ئۈچۈنلا باغچە بەرپا قىلغان ئەمەس ئەمدى. ئۆزىنىڭ ئېھتىياجىغا قاراپ تۇرۇپ باغچىلارنى بەرپا قىلغان، يەنى كىچىك ئاشۇ تەبىئەتنىڭكى بىر پارچىسى، يەنى تەبىئەتنى قوغداش ناھايىتى، بىز ئۈچۈن ھەم تەبىئەتنى قوغداش بەك چوڭ بىر نەرسە. ئۇيغۇرلار ئۈچۈن، ئۇيغۇر مەدەنىيىتىدە مەن شۇنداق دەپ قارايمەن. سۇنى ئاسراش، دەرەخلەرنى كەسمەسلىك، ئىسراپ قىلماسلىق، سۇنى ئىسراپ قىلماسلىق دېگەنگە ئوخشاش نېمىلىرىمىز بار بىزنىڭكى، ياخشى ئۆرپ-ئادەتلىرىمىزمۇ بار. ئۇنىڭ يەنە بىر سوئال سىزگە، ئۇيغۇر باغچىلىرى بىلەن ياپون باغچىلىرىنىڭكى بىر مۇناسىۋىتى بارمۇ دەپ، ئابدۇلئەزىز بەشتوغراق بەي. ياپون باغچىلىرى بىلەن خىتاي باغچىلىرىنى ئادەتتە ئۇزاق شەرق باغچىلىرى دەپ ئاشتا ئۆتىدۇ. خىتاي باغچىلىرىنىڭمۇ ياپونىيەنىڭ باغچىلىرىغا تەسىر كۆرسەتكەنلىكىنى دەيدۇ ئادەتتە. بۇ سوئال ئەمدى ئۇيغۇر باغچە مەدەنىيىتى بىلەن ياپون باغچە مەدەنىيىتىنىڭكى مۇناسىۋىتى بارمۇ؟ شۇ، مەن مۇشۇ خىتاي باغچىسى نېمىسىدىن ئاشۇنىڭ كېلىشىنى ئويلىشىۋاتىمەن، شۇڭا. خىتاينىڭكى باغچىسىنىڭكى پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسەتكەنلىكىنى، ياۋروپاغا ۋە ئۇزاق شەرق دۆلەتلىرىگە تەسىر كۆرسەتكەنلىكىنى دەيدۇ ئەمەسمۇ؟ بىز ھازىر دېدۇق، خىتاينىڭكى باغچىسىنىڭكى لايىھەلىنىشىدە تۈرك مەدەنىيىتىنىڭكى تەسىرى بولغان دېدۇق. ئەمدى شۇ ياپونىيەنىڭكىمۇ باغچە مەدەنىيىتىگە چوقۇم خىتايدىن ئاشتا ئىلھام ئېلىپ، ئاشتا باغچە تاسارلىغان بولسا، چوقۇم ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتىنىڭكى شۇ ياپونىيەنىڭكى باغچىسىنىڭكىمۇ بەللى بىر تەسىرى بار دېسەك بولىدۇ. لېكىن ئەمدى دۇنيادا ھېلىقى ياپون باغچىلىرى ئايرىم، ھېلىقى خىتاي باغچىلىرى ئايرىم. ئەمدى ئۇنى ئۇزاق شەرقنىڭكى مەدەنىيىتى دەپ قارىشى مۇمكىن، ئەمما ناھايىتى ئېنىق ھېلىقى نېمىلىرىمۇ بار، ھە؟ ئايرىلىدۇ. خىتاينىڭكى باغچىلىرى بىلەن ياپون باغچىلىرى. ھە، ياپون باغچىلىرى ئايرىلىدۇ، ھە؟ ئايرىلىدۇ. ئۇمۇ پەقەت ھېلىقى ياپون، نېمە، ياپون باغچىلىرى بۇددىزمنىڭكى تەسىرى بىلەن شەكىللەنگەن باغچە. مېدىتاتسىيون بىلەن شەكىللەنگەن. ھە. بەك ھېلىقى تولا تاپىناقلىققا يەر بېرىلگەن باغچىلىرىدا. ئەندىكى قۇم، شېغىل، تاش دېگەندەك ئاشتا قۇرۇق ماتېرىياللاردىنمۇ باغچە تاسارلاشتەك ئاشتا ئالاھىدىلىكى بار. ئۇنىڭدىكى بونسەي سەنئىتى دەپ ھېلىقى چوڭ دەرەخلەرنىڭكى كىچىكلىتىلگەن شەكلى، ئىكېبانا دەپ ھېلىقى گۈللەرنىڭكى كىچىكلىتىلگەن شەكلى. شۇ سەنئەتلەر ئەمدى بونسەي سەنئىتى، ئىكېبانا باغچە سەنئىتى دېگەن بۇ سەنئەتلەر شۇ ياپونىيەگە خاس سەنئەت. ئۇيغۇر باغچىسى بىلەن تەسىر ئارىسىدا، تەسىر نۇقتىسىدىن ئاشۇنداق تەسىرى بار دېسەك بولىدۇ دەيمىز، لېكىن ياپون باغچىسى تامامەن ئۆزىگە، ئۆز ئالدىغا كېلىشكەن، تەرەققىي قىلغان، پەرقلىق سەنئەت يۆنىلىشلىرى بىلەن ئوتتۇرىغا چىققان باغچە سەنئىتى. يەنە بىر سوئال. تەڭرى تېغى، خان تەڭرى چوققىسى، مۇزتاغ ئاتا دېگەندەك ئىسىملارنى ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى تارىخى بىلەن قانداق چۈشەندۈرۈش مۇمكىن؟ مۇھەببەت خانىم، بۇ ئەمدى تارىخ بىلەن مۇناسىۋەتلىك بىر سوئال بولۇشى مۇمكىن. تاغنىڭ ئىسمىنىڭ تەڭرى بولۇشى، خان تەڭرى چوققىسى دېيىشىمىز، مۇزتاغ ئاتا دېيىشىمىز بىلەن ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى تارىخى بىلەن چۈشەندۈرۈش مۇمكىن. بەلكى بۇ مۇشۇ ئەجدادلىرىمىزنىڭكى تاغلارغا، ئېگىز يەرگە، تۆپىلىكلەرگە ئاشۇنداق بەك مۇقەددەس دەپ بىلگەنلىكىدىن ئاشۇنداق بەرگەن ئىسىم بولۇشى مۇمكىن. بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك مېنىڭ تام ھېلىقى نېمەم يوق، بىلگۈم يوق. كۆپ رەھمەت. بۈگۈن ماھىرە خانىم بىلەن، دوكتور ماھىرە ئۆزچەلىك بىلەن ناھايىتى ياخشى بىر سۆھبەت ئېلىپ باردۇق. مەن مەغپىرەت كامال، بۈگۈنكى پروگراممىنىڭ رىياسەتچىسى. ۋاقتىمىزنىمۇ بىراز ئاشتۇق. سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن. ناھايىتى ئالدىراشتىڭىز. كىچىك تېخى بىر بوۋىقىڭىزمۇ بار، ئۇنىڭغا قارىماي بۇ پروگراممىغا قاتنىشىشنى قوبۇل قىلدىڭىز. سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن. بايا دەپ ئۆتۈپ كەتكىنىمدەك، تېخىمۇ ياخشى ماقالىلىرىڭىز ۋە تېخىمۇ ياخشى ئەسەرلىرىڭىز بىلەن دائىم بىر بىلىم ساھەسىدە سىزنى كۆرۈشنى يەنە ئارزۇ قىلىمىز. ئۇنداق بولسا، بۇ پروگراممىنى كۆرۈپ بەرگەن سىز كۆرۈرمەنلەرگىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. خۇدايىم بۇيرۇسا، كېلەر يەكشەنبە كۈنى يەنە كۆرۈشۈشنى ئارزۇ قىلىمەن. ئاللاغا ئامانەت بولۇڭلار. خوش ئەمىسە. خوش، خۇدايىم ئامانەت.